ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك پىدائىيلار ئېكرانىنىڭ كۆرۈرمەنلىرى، قۇرئاندىن نەزەر پروگراممىسىنىڭكى ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرى، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىكى ۋاقتى ھەر ۋاقىت خەيرلىك بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ئۇستاز، قانداق ئەھۋاللار، ياخشىمۇ، ئوبدان تۇردىلىما؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، ئاللاغا شۈكۈر، قانداق ئۆزلىرىڭ تىنچ-ئامان تۇرۇپلا؟ ياخشى، ياخشى، ئەلھەمدۇلىللا. ھە، ئەخمەتجان قېرىندىشىمىزمۇ ياخشى تۇرۇپتۇ مانا. قەدىرلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن قۇرئاندىن نەزەر پروگراممىمىزنىڭ 95-سانىغا كەپ قالدۇق. بۇنىڭدا قۇرئان بىلەن ئارىمىزدىكى توسالغۇلار توغرۇلۇق سۆزلەشمەكچى. قىسقىچە بىر مەزمۇننى مەن ئوقۇپ ئۆتەي. قۇرئان بىلەن ئارىمىزدىكى توسالغۇلار. قۇرئاننىڭ ئۆزگەرتىلىشى ئىمكانسىزلىقتىن پەيدا بولغان قورشاۋ ئېلىش ھىيلىسى دىن دۈشمەنلىرىنىڭ ئەڭ ئۈنۈملۈك تاكتىكىسىغا ئايلانغان. شۇڭا قۇرئاندىن ئۇزاقلاشتۇرۇش، قۇرئان بىلەن ئارىمىزغا داۋانلارنى پەيدا قىلىش، بەدەللىرىنى ئېغىرلاشتۇرۇش ۋە قىيىنلاشتۇرۇش ئارقىلىق ۋاز كەچتۈرۈش قاتارلىقلارنىڭ ھەممىسى قۇرئان بىلەن ئارىمىزدىكى توسالغۇلارنىڭ جۈملىسىدىندۇر. سىز بۇ ھەقتە نېمىلەرنى ئويلىدىڭىز؟ قانداق توسالغۇلارغا دۇچ كەلدىڭىز؟ قۇرئان بىلەن بىۋاسىتە ئالاقە قىلىش ئىمكانسىزمۇ؟ بۇ ھەقتە نېمىلەرگە موھتاجمىز؟ قانداق ھەل قىلىمىز؟ مەۋجۇت توسالغۇلارنىڭ قايسىسى نورمال، قايسىسى بىنورمال، يەنى دۈشمەننىڭ قەستى؟ قانداق ھەل قىلىمىز؟ مەۋجۇت توسالغۇلارنىڭ قانداق ھەل قىلىمىز قاتارلىق مەزمۇنلار مانا بۈگۈنكى قۇرئاندىن نەزەر پروگراممىمىزنىڭ 95-سانى. ئۇستاز كېرەم زاھىر بىلەن بىرگە بۇ توغرۇلۇق سۆھبەت ئېلىپ بارىمىز. قانداق ئەھۋاللار ئۇستاز؟ ياخشى ئوبدان تۇردىلا؟ ئاللاغا شۈكۈر، ئۆزلىرىچۇ؟ ياخشى، ياخشى. ئەمدى شۇ 95، مانا 95-پروگراممىمىز بوپتۇ. شۇ باشتىن ئاياغ بىز باشقا بىر نەرسە دېمىدۇق، شۇ قۇرئان توغرىلىق گەپ قىلىۋاتىمىز ئەمدىچۇ. خەلقىمىزگە قۇرئاننى چۈشەندۈرۈش ئۈچۈن تىرىشىۋاتىمىز. ئەمدى ما ھازىر سۆزلىگەن، سورالغان سوئاللار، ئەمدى ھەر قانداق بىر مۇسۇلمان، ھەر قانداق بىر ئۇيغۇر ئۆزى سورىسا بولىدىغان سوئاللار. بىز مۇشۇ سوئاللارغا سىلى ھاياتلىرىدا قانداق جاۋابلارنى تاپتىلا؟ بىز بىلەن بىر ئورتاقلاشسىلا. قېنى مەرھەمەت ئۇستاز، ئېكران سىلىنىڭكى. ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ھۆرمەتلىك قېرىنداشلار، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. ئەمدى بۇ ناھايىتى مېنىڭكى مۇشۇ ھېلىقى 25 مىڭ يىللىق ئۇزۇن سەپەر دېگەندە ھېلى بىر ئۇزۇن سەپەرنى تەسەۋۋۇر قىلسا بولىدۇ ھەر قانداق ئادەملەر. چۈنكى مەن بۇ قۇرئاننىكى، يەنى دىننىكى مۇشۇ قالايمىقان بولۇپ كەتكەن مۇشۇ مەنبەلەرنىڭ ئىچىدىن ئەڭ ئاخىرىغا كېلىپ قۇرئانى كەرىمگە كېلىپ توختاپ، قۇرئانى كەرىم ئارقىلىق مەسىلىنى ھەل قىلىش پىرىنسىپلىرىنى بىلگۈچىلىك جەريانىم ناھايىتى بەك قىيىن ئۆتكەن. چۈنكى مەن ئوقۇغان، كېيىنكى مۇشۇ ئوتتۇرا ئاسىياغا چىقىپ، ئوتتۇرا ئاسىيادا 8 يىل تۇرۇش جەريانلىرىمدا ئەسلا مەن بۇنداق ھېلىقى بىر ياردەم قىلىدىغان بىر مەنبەنىڭ ئۆزىنى تېپىپ بولالمىغانتىم. پەقەت ماڭا ياردەم قىلغان نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، ئوقۇغان ۋاقتىدا شۇ قاغىلىقتا ئوقۇۋاتقان ۋاقتىدا تەپسىر تەنتاۋى دېگەن بىر تەپسىرنى ئوقۇغان. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئەل مۇھازىراتىل ئىسلامىيە دېگەن بىر كىتابنى مۇشۇ زامان، يېڭى، ئاشۇ زامانىۋى ئالىملارنىڭكى، مۇشۇ يېڭى زامان پەننىي ئالىملىرىنىڭكى يازغان كىتابلىرىنى، لىمازا تەئەخخەرەل مۇسلىمۇن ۋە لىمازا تەقەددەمە غەيرۇھۇم ۋە فى يەدىھىمۇل قۇرئان دېگەن ئاشۇ كىتابلارنى ئوقۇش جەريانلىرىدا مۇسۇلمانلارنىڭ ئارقىدا قېلىش سەۋەبلىرى، ئۇلارنىڭكى مۇشۇ دىنىي ساھەدىكى مەسىلىلەرنىڭ ئۆزىنى، دىنىي ساھەدە ئەمەس، مەسىلە زاتەن ھەر قانداق ساھەنى ئەسلى ھەل قىلىش كېرەك دىن. ئەمما ئاشۇنىڭكى ھەل قىلالمايۋاتقانلىق جەريانلىرىنى مېنىڭكى مۇشۇ تەخمىنەن 35 يىللىق ھاياتىم ئاشۇنىڭ بىلەن كەتتى دېسەم بولىدۇ. ھازىرغىچە شۇ ئىزدىنىشتە كېتىۋاتقان بىر ئادەم. مۇشۇ جەريانلاردا ناھايىتى قىيىن كۈنلەرنى باشتىن ئۆتكەزدىم ئەمدى. مەن ساھاھى سىتتىنىڭكى بەشىنى ئوقۇغان، پەقەت ئىبنى ماجىنى ئوقۇمىغانتىم. ئىبنى ماجىنى مۇشۇ ۋەتەننىڭ سىرتىغا چىققان ۋاقتىدا، ئەل قۇرئان دېگەن بىر تور بەت بولىدىغانتى. ئاشۇنىڭدا ئاشۇ ساھاھى سىتتە ھەممىسى بارتى. شۇنىڭدىن كۆردۈم. كۆرۈپ قىلسام، يېرىمىغا بارغۇچە كۆرسەم، ئۇ ھەممىسى شۇ سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىم، ئەبۇ داۋۇد، نەسەئى، ئىبنى ماجىغا ئوخشاش ئاشۇنداق بىر كىتابلا ئىكەن. ئاندىن كېيىن شۇ يېرىمىنى كۆرۈپ قويۇپ قويىدىغان. ئۇنىڭدىن باشقا پىقھى دەيمىز، ئۇسۇل، نېمە، شۇ پىقھىنىڭ، مەسىلەن، شەرھ ۋاقائى ھىدايە دېگەنگە ئوخشاش، ھازىرقى يېڭى زامان پىقھىلىرى دەيمىز، ئاشۇنداق پىقھىلارنىڭ ھەممىسىنى بىرەر قۇر كۆرۈپ چىققان بولدۇم. لېكىن ئۇ كىتابلار بىلەن مەن، ھازىر مۇشۇ تۈركلەرنىڭكى ئالىملىرىمۇ دەۋاتىدۇ، بولۇپمۇ مۇستافا ئۆزتۈركنىڭكى دېگەن گەپلىرىدە مۇشۇ، ئۇ قۇللۇق دەۋرىدىكى، مىسال، ئاشۇ نېمىلەر، پەتىۋالار ھازىر قانداق ئۇنى ئىشلىتالايمىز؟ مىسال، ئۇ زاماندىكى چىققان، مەسىلەن، 1000 يىل بۇرۇن چىقىرىلغان ئاشۇ نەرسىلەرنىڭ ئۆزى ھازىرقى زامانغا توغرا كەلمەيدۇ دېگەندەك مۇشۇنداق گەپلەرنى قىلىشلىرى بار. ئەمدى بۇ يەردىكى مەسىلە نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئاننىكى شۇ پىرىنسىپ، ھەر مەسىلىگە ياكى ھەر بىر مەنبەلىگە بېرىدىغان بىر، قويۇلغان بىر پىرىنسىپنىڭ ئۆزىنى بىلمىگەنگە قەدەر ئىنسانلار ھېچبىر زامان مەسىلىنى، يەنى جەمئىيەتتىكى مەسىلىلەرنى قۇرئانى كەرىمگە سېلىش ئارقىلىق ھەل قىلىش مېتودىنى بىلەلمەيدۇ ياكى ھەل قىلالمايدۇ. مىسال، نۇرغۇن ئالىملارنىڭكىنى تىڭشاپ كۆرىمەن، نېمە قىلسام، مۇشۇ زىناغا ئۆزى جازا بار، تاجاۋۇزغا جازا يوق، ئوغرىغا جازا بار، بۇلاڭچىغا جازا يوق دېگەنگە ئوخشاش، مۇشۇنى قانداق ھەل قىلغىلى بولىدۇ؟ مىسال، ئۆزى، دېمەككى، قۇرئانى كەرىم ھەممىگە ئۆزى نېمە، جاۋاب بېرىپ بولالمايدۇ بۇنىڭ دېگەندەك ئاشۇنداق بىر نەرسىلەر بار. ئەمما قۇرئاندا نېمە دەيدۇ دېگەن ۋاقتىدا، جىنايەتنى ئىككىگە بۆلۈپ، يېنىك جىنايەت، ئېغىر جىنايەت قاتارىدا ئىككىگە بۆلۈپ مۇئامىلە قىلىدۇ. يېنىك جىنايەتلەرگە زاتەن جازامۇ شۇ يېنىك بولىدۇ. قۇرئاندا بىما كەسەبا دېگەن، بىما كەسەب دېگەن ئۆزى ئىبارىنى كەلتۈرىدۇ. ئۇ يەردىكى بىما دېگەن كەلىمىنىڭ ئۆزىمۇ ئاشۇ قىلغان جىنايىتىگە لايىق جازا بېرىلىدۇ دېگەن مەنانى بىلدۈرىدۇ. ھەم مۇشۇنىڭغا ئوخشاش بۇ مەسىلىلەرنى بىلىش ئۈچۈن ئۇ نۇرغۇنلىغان ئاشۇنداق كىتابلارنى ئوقۇپ، ئۇ تەپسىرلەردىن، مەسىلەن، قازى بەيزاۋى دەيمىز، مۇشۇ نېمە، سەفۋەت تەپاسىر دەيمىز، ئىبنى كەسىر دەيمىز، ئۇنىڭدىن باشقا شۇ تەپسىر كەششاپ دەيمىز، ئاشۇنىڭغا ئوخشاش ئۇ تەپسىر جالالەين، تەپسىر كامالەينغا ئوقۇپ قالسۇن، ئۇ شۇنداق ئۆزى جىق تەپسىرلەرنى كۆرۈپ قىلدۇق، ۋە لېكىن جەمئىيەتتىكى، يەنى ھازىر بولۇۋاتقان، ئالدىمىزدا بولۇۋاتقان جەمئىيەتتىكى مەسىلىلەرنى ھەل قىلىش ئۇسۇللىرىنىڭ ئۆزىنى ھېچبىر كىتابتا ئۇنى تاپالمىدۇق. سەۋەبى نېمە دېگەن ۋاقتىدا، بۇرۇنقى بىر جەمئىيەتكە بېرىلگەن جاۋاب، مەسىلەن، ئاشۇ شەرھ ۋاقائى ھىدايە دەيمىز، ئاشۇ كىتابتىكى جاۋابلار بۇرۇنقى، 1000 يىل بۇرۇنقى جەمئىيەتكە بېرىلگەن جاۋاب. بىزنىڭكى دىنىي ئالىملىرىمىزنىڭ ھەممىسى شۇ زاماندىكى بېرىلگەن جاۋابنى ھالا ھازىر پەتىۋا قىلىپ ئىشلىتىپ كېلىۋاتىدۇ. دۇنيانىڭ ھەممە يېرىگە شۇ پەتىۋا دەپ شۇ بىر تال نەرسىنىڭ ئۆزىنى ھەممە يەرگە سۆرەپ يۈردى، مىسال. ئەمما ئۇ نەرسە ھېچبىر زامان ئىنسانلارنىڭكى، ئازراقلا كاللىسى ئىشلەيدىغان ئىنساننىڭ كاللىسىدىن ئۆتمەيدۇ، مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، مۇشۇ ھازىرقى قويۇلغان سوئالنىڭ ئۆزىدە قۇرئاننىڭ ئۆزگەرتىلىش ئىمكانسىزلىقىدىن پەيدا بولغان قورشاۋغا ئېلىش ھىيلىسى دىن دۈشمەنلىرىنىڭ ئەڭ ئۈنۈملۈك تاكتىكىسىغا ئايلانغان دېگەن مۇشۇ سۆزنىڭ ئۆزىدە ناھايىتى چوڭقۇر بىر نەرسە بار. ئۇ نېمە دېگەن ۋاقتىدا، ئەرەبلەر ئۆزىنىڭكى قۇرئانى كەرىم چۈشۈشتىن بۇرۇن، ئاشۇ ئۆزىنىڭ ئۆرپ-ئادەتلىرىدە ئىنسانلارنى جازالاپ كەلگەن جازانىڭ ئۆزىنى كېيىنكى زامانلاردا دىنىي جازا، ئىسلامىي جازا ياكى بولمايدۇ، ئاشۇنداق بىر جازاغا ئايلاندۇرۇپ، ئاشۇنداق جازا بېرىپ كەلگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ قۇرئاننىڭ سىرتىدا يەنە بىر تام پەيدا قىلىپ قويغۇلۇق. قۇرئاننى قورشاپ قويغان بىر تام پەيدا قىلىپ قويغۇلۇق. ئۇ قۇرئاننىڭ ئۆزىنى ناھايىتى ئۇلۇغلاپ، ئۇ دېگەننىڭ ئۆزى ئالامەت ئۇلۇغ كىتاب، ئۇ دېگەن ئاللانىڭ سۆزى، ئۇنى قالايمىقان ئۆزى مەنە ئېيتساق بولمايدۇ، قالايمىقان چۈشىنىشكە بولمايدۇ، ئۇنى ئۆزى پەقەتلا ئاشۇ مۇپەسسىر ئالىملار چۈشەندۈرۈش كېرەك، ياكى بولمايدۇ پەيغەمبەر چۈشەندۈرگەن بويىچە چۈشىنىش كېرەك دېگەنگە ئوخشاش نۇرغۇنلىغان ئاشۇنداق پەتىۋالارنى ئەتراپىغا ئاشۇنداق ئۆزى تىزىش ئارقىلىق ئۇ قۇرئانى كەرىمگە يېقىن كەلگىلى بولمايدىغان مۇشۇنداق بىر ھالەتنىڭ ئۆزىنى شەكىللەندۈرۈپ قويغۇلۇق. بىزمۇ زاتەن بۇنچىۋالا ئۇزاق يىل كېتىشنىڭ سەۋەبى نېمە دېگەن ۋاقىتتا، بىر تەرەپتىن قورقۇپ، يېقىن بەك ھېلىقى ئىچكىرىلەپ كىرىپ كېتەلمەي قالغان ۋاقىتلىرىمىز بولدى، مىسالدا. توختا، مۇشۇنى مۇشۇنداق، ما ئايەتنىكى مۇشۇ كەلىمىلەرنىڭ مەزمۇنىغا قارىغان چاغدا، قۇرئاندىكى ما ئايەتنىڭ ئۆزى مانداق مەنا ئىپادىلەيدۇ ئەسلىدە، دەپ شۇنداق بىر مەنانى بىز ئاشۇ يەردىن ئۆزى بىر چىقارغان بولساقمۇ، لېكىن ئۇنىڭغا قىلىنغان تەپسىر، ئۇنىڭغا بېرىلگەن ئۆزى قۇرئاننىڭ سىرتىدىكى پەتىۋالارغا بىر قات ھېلىقى كىچىكىمىزدىن تارتىپ ئىشىنىپ كەلگەن بولغاچقا، ئۇنى دەرھال لېكىن كاللىمىزدىن چۈشۈرۈپ ئېتىپ بولالماي، يەنىلا ئاشۇنىڭغا كاللىمىز ئۆزى نېمە قىلىپ، توختا، كىتابتا ئانداق بولغاندىكىن بۇ مەن مۇشۇنىڭ ئۆزىنى ياخشى چۈشەنمەي قالغان بولۇشۇم مۇمكىن دېگەنگە ئوخشاش مۇنداق نەرسىلەر پەيدا بولۇپ، ئۇنىڭ ئۆزىنى ئاينداق ھېلىقى ھەل قىلىش جەريانلىرى ناھايىتى ئۇزۇنغا كەتكەن. ئەمدى بۇ ئەسلىدە جەمئىيەتتىكى مەسىلىلەرنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمگە سېلىپ ھەل قىلىش بەك قىيىن نەرسە ئەمەسلىكىنى، مۇشۇ قۇرئاننى چۈشەنگىلى بىلسە، قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى مېتودلارنى چۈشەنگىلى بىلسە، قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ھەدىس قىسىملىرىنى بولۇپمۇ، مەسىلەن، پەيغەمبەرلەرنىڭكى قىسسىلىرى ۋە پەيغەمبەرنىڭ قارشىسىدا تۇرغان قىسسىلار، شۇ زاماندىكى بولغان ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ۋەقەلىكلەرنى ياخشى ئوقۇغاندىن كېيىن، ئۇ ۋەقەلىكنى قۇرئانى كەرىم ئۆزى شۇ بىر پىرىنسىپقا سېلىش ئارقىلىق كىمنىكى ياخشى ئىش قىلغانلىقى، توغرا ئىش قىلغانلىقى ۋە كىمنىڭ خاتا ئىش قىلغانلىقى ۋە توغرا ئىش قىلغان ئادەملەرنىڭكى قەيەرگە بارىدىغانلىقى، قانداق مۇكاپاتقا ئېرىشىدىغانلىقى ۋە خاتا ئىش قىلغانلارنىڭكى قانداق ئۆز جازاغا ئېرىشىدىغانلىقى ھەققىدىكى ھەممە نەرسە ناھايىتى ئېنىق ئۆزى بولسىمۇ، لېكىن بىز ئۇنى بىر ھېكايىگە ئوخشاش ئانداق ئوقۇپ ئۆتۈپ كەتكەنلىكى ئۈچۈن، ئۇنىڭ نۇرغۇن نەرسىلەرنىڭ ئۆزىنى دەرھال چۈشىنىپ بولالماي، ئانداق ئۆزى. چۈنكى ئۇنىڭ ئەتراپىغا يېزىلغان، قىلىنغان شەرھلەر، ئۇنىڭغا بېرىلگەن ھېلىقى باھالار ھەممىسى شەرھلەردە باشقىچە بىر نەرسە بولغاندىن كېيىن، نۇرغۇن يەرلەردە زاتەن ھېلىقى، بۇ سائەت نۇرغۇن توختالدۇق. قۇرئاننى شەرھ قىلغان، تەپسىر قىلغان ئىنسانلارمۇ ھەر خىل مەزھەپكە تەۋە بولغانلىقى ئۈچۈن ئۆزىنىڭ مەزھىپىگە تارتىپ شەرھلىگەن ئانداق ئىشلار بولغاندىكىن، بىزگە ناھايىتى ئېغىر توختىغان ھېلىقى بىر گەپ بار. مۈشۈكنى ھارۋىغا قوشساڭ، كاتنىڭ ئاستىغا سۆرەيدۇ دېگەندەك، ھەر ئادەم ئۆزى قايسى مەزھەپتە بولسا، قۇرئاندىكى شۇ ئايەتنىڭ ئۆزىنى، يەنى بىر ئايەت بولسا، ئۇنى ئۆزىنىڭ مەزھىپى تەۋەسىگە تارتىپ تۇرۇپ، ئاشۇنداق ئۆزى قۇرئاندىكى ئايەتلەرنىڭ بېشىنى ئېگىپ، ئاشۇ تەرەپكە ئاشۇنداق شەرھلىگەن بولغاچقا، ئۇ بىزنىڭكى چۈشىنىشىمىز ناھايىتى ئۆزى قىيىن توختاپ كەتكەن. مەن، مىسال، قۇرئاننىڭ ئۆزىنى ھەدىسكە قارىتا تەرجىمە قىلىش نىيىتىگە كەلگەن بىر زامانلاردا. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا قارىسام، ئۇ بىر تال ئايەتنى تەرجىمە قىلىش ئۈچۈن ئۇ ھەدىستە ئۆزى نۇرغۇنلىغان ئاشۇنداق قالايمىقان، بىرسى ئانى دەۋاتقان، بىرسى مانى دەۋاتقان ئاشۇنداق نەرسىلەر بولغاندىكىن، ئۇ مۇمكىن بولمايدىغان بىر نەرسە بولۇپ چىقتى. كېيىن ئاندىن ھەدىس بىلەن پىقىنى بىرلەشتۈرۈپ تۇرۇپ تەرجىمە قىلىش نىيىتىگە كەلدىم. كەلگەن ۋاقىتتا ئۇمۇ ئۆزى بىر مەزگىل تەرجىمە قىلغان ۋاقتىدا ئۇمۇ تامامەن ئىمكانسىز بىر نەرسە بولۇپ چىقتى، ھېچقانداق بىر نەرسە ئىپادىلىگىلى بولمايدىغان. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا ئۇ ھەدىس بىلەن بۇ پىقى دېگەننى بىرسى 1000 يىل ئەڭ ئاز بولسا پىقىنىڭ ئۆزى، ھەدىسنىڭ ئۆزى 1400 يىل بۇرۇنقى ۋەقەلىككە تەۋە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەن قىلغانلىقى ئېنىق بولمىغان بۇنداق بىر نەرسىلەرنىڭ ئۆزى بولغاچقا، قۇرئانى كەرىمنى ئۇ 1400 يىل بۇرۇنقى زامانغا سۆرەپ ئاپىرىپ، ئۆزى ئۇ ھەدىسلارغا، ئۇ پىقىلارغا بويسۇندۇرۇش ئارقىلىق ئۇ تەرجىمە قىلىش دېگەننى ئۇ پەۋقۇلئاددە بىر ئۆزى ھېلىقى ئەخمىقانە بىر ئىش بولىدىكەن ئۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە نېمە بولدى دېگەن ۋاقتىدا، ئەڭ ئاخىرقى ھېسابتا ئۇنىڭ ئۆزىمۇ ھېلىقى ھازىرقى زاماندىكى مەسىلىنى ھەل قىلالمايدىغان، ئالدىمىزدىكى بولۇۋاتقان ئىشلارنى ھەل قىلالمايدىغان، ئۇنىڭ سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي ھەر خىل ساھەدىكى مەسىلىلەرگە ئەسلا جاۋاب بېرەلمەيدىغان بىر نەرسە ھالىتىگە چۈشۈپ قالىدىغان گەپكەن. شۇنىڭ بىلەن ئۇ ئاخىرسى نېمە دېسە، قۇرئاننى بىز پۈتۈن دۇنيادىكى نەرسىگە جاۋاب بېرەلەيدىغان ۋە ھەممە مەسىلىنى ھەل قىلالايدىغان بىر كىتاب دېسەك، ھېچ نەرسىنى ھەل قىلالمايدىغان بىر ھالەتكە چۈشكەندىكىن، ئاندىكىن بۇمۇ بولمايدىكەن دېگەن ھالەتكە چۈشىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئەڭ ئاخىرقى ھېسابتا قۇرئاننىڭ ئۆزىنى قايتا ناھايىتى ئۆزى ئىنچىكىلەپ ئوقۇپ چىقىشقا، كۆرۈپ چىقىشقا توغرا كەلدى. توغرا كەلگەندىن كېيىن داۋاملىق قۇرئاندا دېيىلىۋاتقان، تەكىتلىنىۋاتقان مەسىلە نېمە دېگەن ۋاقىتتا، سەن پەقەت مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋە پۈتۈن پەيغەمبەرلەرگە، سىلەر مۇشۇ قۇرئاندا، يەنى مەن چۈشۈرگەن ۋەھىيگە ئەگىشىڭلار. پەقەت مەن چۈشۈرگەن ۋەھىيگە ئەگىشىڭلار دېگەن توغرۇلۇقلا ئاشۇنداقلا ئايەت بار-دە. كېيىنكى ئۈممەتلەرگىچۇ دېگەن ۋاقىتتا، ئۇ ئۈممەتلەرنىڭ ئۆزىگىمۇ ئاشۇ پەيغەمبەرگە چۈشكەن نەرسىگە ئەگىشىڭلار دېگەن توغرۇلۇقلا ئايەت بار، مىسال. ئەسلا پەيغەمبەر ھەققىدە توقۇلغان ئويدۇرما رىۋايەت ياكى پەيغەمبەر قىلغان بولسىمۇ، شۇ نەرسىگە ئەگىشىڭلار دېگەن توغرۇلۇق ھېچقانداق نەرسە يوق. ياكى بىر پەيغەمبەرنىڭ ئۆزىگە سەن بۇرۇنقى پەيغەمبەرلەر ھەققىدىكى نەرسىلەرگە ئەگەش دېگەن توغرۇلۇقمۇ ھېچقانداق بىر ئايەت يوق قۇرئاندا. ھەر بىر پەيغەمبەرگە ئۇدۇل ئاشۇ ئاللا چۈشۈرگەن نەرسىگە ئەگەش دېگەن بىر نېمە، بۇيرۇق بار. شۇنىڭ ئۈچۈن ئۆزى قۇرئاندا نېمە دېسە، «اتبع ما يوحى إليك» دېگەن ئاشۇنداق ئوخشاش ئايەتلەر، يەنى يامان جىق ئەمدى. سەن ساڭا ۋەھىي قىلىنغان نەرسىگە ئەگەش دەيدۇ-دە. ئىنسانلارغىمۇ ئۆزى «اتبعوا» دېگەن ئۆزى ئايەت بىلەن كەلىپ تۇرغان، سىلەرمۇ ئاشۇ نېمىگە، ئايەتكە، يەنى ۋەھىيگە ئەگىشىڭلار دېگەن ئۆزى مەخسۇس ئايەتلەرنىڭ ئۆزى ئاشۇنداق بايان قىلىنغان. شۇنىڭ بىلەن بۇ يەردە ھەممە نەرسىنى تاشلاپ، ئەڭ ئاخىرقى ھېسابتا قۇرئاندىكى ئاشۇ بۇيرۇققا ئاساسەن، پۈتۈن پەيغەمبەرلەر ئاللا تائالا چۈشۈرگەن ۋەھىيگە ئەگىشىپتۇ. ئانداق بولسا، قۇرئاندىكى بۇ بۇيرۇققا ئاساسەن، سىلەرمۇ مۇشۇ ۋەھىيگە ئەگىشىڭلار. يەنى پەيغەمبەر قايسى بۇلاقتىن سۇ ئىچكەن بولسا، سىلەر ئۇدۇللاپ شۇ بۇلاقتىن سۇ ئىچىڭلار. ئەسلا پەيغەمبەر ئا بۇلاقتىن مانداق ئىچىپتىكەن، ما بۇلاقتىن مانداق ئىچىپتىكەن دەپ پەيغەمبەرنىڭ ئىچكىنىنى ھېكايە قىلماڭلار دېگەن مۇشۇ نەرسىگە ئاساسلىنىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن پەقەت قۇرئانغا مۇراجىئەت قىلىش، قۇرئاننى چۈشىنىش، مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىنى قولغا ئالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ئۆزى دىنىي مەسىلىلەرنى ھەل قىلىش ئۇسۇللىرى، ئاندىن ئۆزى بىرەر قۇر ئوتتۇرىغا چىققان بولدى. تېخى ئۆزى مۇكەممەل بىر ھالەتتە پۈتۈن قۇرئاننىڭ ئۆزىنى مانا مۇشۇنداق دەپ ئۆزى ھېلىقى ئەھكام ساھەسىدىكى بولۇپمۇ، بۇ نەرسىنىڭ ئۆزى، پۈتۈن ئەھكاملارنىڭ ئۆزى مۇشۇنداق دەپ ھېلىقى نېمە، ئوتتۇرىغا قويۇپ بولالمىساقمۇ، ئەمما نۇرغۇن يەرلىرىنىڭ ئۆزى مۇشۇ ساھەدە ئوتتۇرىغا چىققان بولدى. مۇشۇ نېمىگە قارىغان ۋاقتىدا مېنىڭكى مۇشۇ جەريانلىرىمغا، مۇشۇ قۇرئاننى چۈشىنىش ياكى مەسىلىنى ھەل قىلىش جەريانلىرىدا قۇرئانغا مۇراجىئەت قىلىش، يەنى دىنىي كىتابلارغا مۇراجىئەت قىلىش ئەڭ ئاخىرىغا كېلىپ، ئاشۇ قۇرئاندىن باشقا نەرسىدىن پايدىلىنىشقا بولمايدىغان دەرىجىدە مۇشۇنداق ھالەتكە كېلىشىمدىكى پۈتۈن سەۋەبلەر نېمە دېگەن ۋاقتىدا، قۇرئاننىڭ سىرتىدىكى پۈتۈن قۇرئاننى قورشىۋالغان ھەدىس بولسۇن، پىقھى بولسۇن، ئەقىدە كىتابلىرى بولسۇن، مىسال، ئۇسۇل پىقھى بولسۇن، ئۇسۇل تەپسىر بولسۇن، مۇشۇ كىتابنىڭ ھەممىسىچۇ دېگەن ۋاقتىدا، ئۇ دىننى ئوقۇيمەن، دىننى چۈشىنىمەن دېگەن ئىنسانلارغا پەقەت ئۇنىڭ ۋاقتىنىڭ ئۆزىنى نېمە قىلىش، ئىسراپ قىلىشتىن باشقا نەرسە ئەمەس ئىكەنلىكىنىڭ ئۆزىنى مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن چۈشەنگەن بولدۇم. شۇنىڭ ئۈچۈن بۇ قۇرئاندىن نەزەر مۇشۇ پروگراممىسىنىڭ ئۆزىدە نۇرغۇن قېتىم دېدۇق قېرىنداشلارغا. پەقەت قۇرئاننى چۈشىنىش مېتودى ئەسلا ئۆزى ئۇسۇل تەپسىر دېگەن بىر كىتابتا ئەمەس. ئۇسۇل تەپسىر دېگەندە مانا مۇشۇ يەردە ھازىر ئىككى توم كىتاب بار. ئۇ ئىككى توم كىتابنىڭ ھەر بىرسى خەتنى ھېسابقا ئالغان ۋاقىتتا ھەر بىر كىتابنىڭ ئۆزى قۇرئاندەك بەش پارچە چىقىدۇ. يەنى ئىككى توم كىتابنىڭ ئۆزى نېمە دېسە، 10 پارچە، قۇرئاندەك 10 پارچە كىتابنى ئوقۇغان ۋاقىتتا قۇرئاننى چۈشىنىشنى ئۆگىنىشكە ئۆگىتىدۇ دېگەن گەپتە. ئەمما ئاشۇنى ئوقۇغان ۋاقتىدا دېگەن ۋاقىتتا ئەسلا يەنە قۇرئاننى چۈشىنىشنى ئۆگىتەلمەيدۇ ئۇ كىتابلار. يەنى بىز ئاشۇ ئۇسۇل تەپسىر، ئۇسۇل پىقھى، ئۇسۇل ھەدىسنى ئوقۇپ كۆردۈم مەن. ئۇ كىتابنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئەسلا قۇرئاننى چۈشىنەلمەيدىغان ھالەتكە كېلىدىغان گەپ. بۇنى ئۆزى مەن ئەڭ ئاخىرقى ھېسابتا قانداق ئۆزى خۇلاسە چىقاردىڭ دېگەن ۋاقتىدا، بىر كىچىك بالىنىڭ ئۆزىنى ئىككى قولىدىن تۇتۇپ بېرىپ، بېرىپ، بېرىپ پىقىرتىپ، ئاشۇ بىر 15-20 پىقىرتىپ ئۆزى قويۇپ قويساق، دەلدەڭشىپ ئا تەرەپكە ئۆسۈپ، ما تەرەپكە ئۆسۈپ ئۆزى ھېلىقى يىقىلىپ چۈشكەنگە ئوخشاش، ئاشۇنداق قىلىپ قويىدۇ ئىنسانلارنىڭ ئۆزىنى. ئۇ كىتابنى ئوقۇغان ئىنسان پالانى مەزھەپ ئانداق دېگەن، پۇستانى مەزھەپ ئانداق دېگەن، پۇكۇنى ئالىم مانداق دېگەن، پۇستانى ئالىم مانداق دېگەن، پۈتۈنلەي شۇ ئالىملارنىڭكى، مەزھەپلەرنىڭكى شۇ ئايەتكە بولغان قاراشلىرىنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويىدۇ. قويغاندىن كېيىن ئۇ ئوقۇغان ئادەمچۇ دېسە، ھەممە قاراشنى ئوقۇپ، ئۇ ئوقۇغان ئايەتنىڭ ئۆزى يا ئۆزى لەغمەن ئەمەس، يا سومەن ئەمەس، ياكى بولمايدۇ پولۇ ئەمەس، ھېچقانداق نەرسىگە باھا بېرەلمەيدىغان بىر نەرسىگە ئايلىنىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمدىن سورىسا، بىر ئادەمدىن، پالانى ئايەتنىكى مەنىسى نېمە ياكى ئۇ ئايەت نېمىنى مەقسەت قىلىدۇ دېسە، بۇ ئايەتنى پالانى ئالىم ئانداق دەپتۇ، پۇستانى ئالىم مانداق دەپتۇ، پۇكۇنى مەزھەپ مانداق دەپتۇ، پۇستانى مەزھەپ مانداق دەپتۇ دەپ، شۇ ئۆزى ئوقۇغان شۇ ھېكايىنىڭ ئۆزىنى ئاشۇ يەردە سۆزلەپ بېرىدۇ. ئەمدى سىز مۇشۇ پالانى مەسىلىگە قۇرئاندىكى مۇشۇ ئايەتنى دەلىل قىلىدىكەن، مۇشۇنىڭغا قارىتا سىز قانداق قارايسىز دېسە، يەنە ئاشۇ ھېكايىنى سۆزلەيدۇ. پالانى ئايەتنى پۇستانى ئالىمنىڭ ئۆزى يا پۇستانى مەزھەپ ئاشۇ مەسىلىگە قارىتا مانداق دەپتىكەن يا ئانداق دەپتىكەن دەيدۇ-دە. ئەسلا ئۆزىنىڭ كاللىسىدا ئۇنىڭغا قارىتا ھېچقانداق بىر چۈشەنچە يوق. مانا بۇ نېمە بولدى دېگەن ۋاقىتتا بىز ھېلىقى بۇرۇنقى دەرستە دېگەنگە ئوخشاش، بىر ئادەمگە دىپلوم بېرىش كەلسە، تامامەن يولنى تېپىپ ماڭالمايدىغانلىقى 100% ئىسپاتلانغاندىن كېيىن، خۇددى ئاشۇ تولۇق ئاشۇ ھاراقنى تازا ئىچىپ، ھېچقانداق يولنى تاپالمىغۇدەك دەرىجىدە مەست بولۇپ كەتكەن ۋاقتىدا، ما تولۇق مەست بولدى ماۋۇ دېگەن ئۆزى بىر باھانە بەرگەنگە ئوخشاش، ئاشۇ دىنىي مەكتەپلەردە تازا ئاشۇ ئوقۇپ، ھېچقانداق مەسىلىگە ئۆزى جاۋاب بېرەلمەيدىغان، تامامەن شۇ مەزھەپلەرنىڭ يا شۇ ئالىملارنىڭ ھېكايىسىنى قىلىپ بېرىدىغان بىر ھېكايىچى بولغانلىقى تولۇق ئىسپاتلانغاندىن كېيىن، ئاندىن كېيىن دىپلوم بېرىدىغان مۇشۇنداق بىر ھالەت. مۇشۇ ھازىرقى ۋاقتىدا دىنىي مەكتەپلەردە مۇشۇ نەرسە ئۆزى بولىدۇ دېسەك بولىدۇ. مۇشۇنداق بولۇۋاتىدۇ ھازىرقى ۋاقتىدا. مەسىلەن، ئىستانبۇلدا ئۆزى نى-نى دوكتورلار بار. ئەزھەرنى پۈتتۈرگەن دوكتورلار بار. نېمىنىكى، مەسىلەن، تۈركىيەدە ئىلاھىياتنى پۈتتۈرگەن دوكتورلار بار. دوتسېنت دوكتورلارمۇ بار. ئاشۇلارنىڭ ئۆزىگە سىلەر مۇشۇ نەرسىگە قانداق جاۋاب، قانداق نېمە قىلىسىلەر دېسە، نېمە دەيدۇ دېسە، ئاي، پەقەت ئۆزى قۇرئاندا پالانى ئايەتتە مانداق دەپتۇ، ئۇنىڭغا ئاساسەن بۇنىڭغا مانداق دەپ جاۋاب بەرسەك بولىدۇ دەپ، كېسىملىك بىلەن بىر نەرسىنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويالمايدۇ. قويالماي، ئۇنىڭ ئۆزىنى پۈتۈنلەي ئاشۇ مەزھەپكە قاراپ، پالانى مەزھەپ، پۇستانى مەزھەپ، پۇكۇنى ئۆزى ئالىم، پۇستانى ئالىم دەپ شۇ ئالىملارنىڭ ھېكايىسىنى قىلىدۇ. ياكى پالانى ھەدىستە مانداق دەپ دەۋاتقان، ياكى شەرھ ۋەقايى ھىدايىدە مانداق دەپ دەۋاتقان، ئۇ نەرسە ئۇ ھەدىستىكى ياكى ئۇ نېمىدىكى، پىقىدىكى نەرسە توغرا بولامدۇ؟ قۇرئانى كەرىمدىكى ئايەتنىكى مەقسىتىنىڭ ئۆزىنى ئوچۇق ئۆزى بايان قىلىپ بېرەلامدۇ؟ جەمئىيەتتىكى مەسىلىلەرنى تولۇق ھەل قىلالامدۇ؟ يوق، ئۇنىڭ بىلەن ھېچقانداق ئىشى يوق، مىسال. مانا مۇشۇنداق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مۇشۇ سوئالنىڭكى ئۆزى نېمە دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمنى چۈشىنىش كەلسە، قۇرئانى كەرىمنىڭ ئەتراپىغا دىن نامىدا چاپلىشىپ قالغان، ئېسىلىۋالغان پۈتۈن نەرسىلەرنىڭ ئۆزىنى چۆرۈپ تاشلىۋېتىش ئارقىلىق، پەقەتلا مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ مۇشۇ يەردىكى مەتنىسى نېمىنى مەقسەت قىلىدۇ؟ ھە. بىر خۇددى بىر ئەرەبلەرنىڭكى بىر رومان ياكى بىر كىتابىنىڭ ئۆزىنى ئوقۇغانغا ئوخشاش، بۇ ئەرەبچە بىر كىتاب. مۇشۇ تېكىستنىڭ ئۆزى مۇشۇ يەردە، مۇشۇ بىر جۈملىلا تېكىستنىڭ ئۆزى بۇ يەردە نېمىنى مەقسەت قىلىدۇ دېگەن مەقسەت بويىچە چۈشەنگەن ۋاقتىدا، ئاشۇنىڭدا بىر مەزمۇن ھاسىل قىلغان ۋاقتىدا قۇرئانى كەرىمنىڭكى مەقسىتىنىڭ ئۆزىنى ئۇ ئىنسان چۈشىنەلەيدىغان بىر ھالەت ئۇ ئادەمدە شەكىللىنەلەيدۇ. بولمىسا كاللىسىغا پۈتۈن مەزھەپ، پۈتۈن ئالىملارنىڭكى ھېكايىسىنى سولىۋېلىپ تۇرۇپ، پۈتۈن مۇپەسسىرلەرنىڭكى تەپسىرىنى سولىۋېلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ قۇرئانى كەرىمنى مەن چۈشىنىمەن دېسە، ئۇ كاللىسى ئۇ قۇرئانى كەرىمدىكى ئايەتنى نەگە ئېلىپ قاچىدۇ دېگەن ۋاقتىدا، بايا دېگەنگە ئوخشاش ئۆزى مۈشۈكنى ھارۋىغا قاچسا، ئاشۇ كاتنىڭ ئاستىغا سۆرەيدۇ دېگەنگە ئوخشاش، ئۇنىڭ كاللىسى ئۇ ئايەتنىڭ ئۆزىنى شۇ كاتنىڭ ئاستىغا سۆرەپ، ئۇ يەردىكى ئۆزى پۈتۈن ئايەتنىڭكى مەزمۇنىنىڭ ئۆزىنى بۇزىدۇ. مىسال. بۇنداق ئايەت، بۇنداق تەرجىمە قىلىنغان ئايەتلەر جىق قۇرئانى كەرىمدە. ئاشۇ ئۆتكەندە ھېلىقى سۈرە پاتىھەنىڭكى ئەنئەمتە ئەلەيھىم دېگەن ئايەتنىڭ ئۆزىدە نېمە دېسە، سەن ئىنئام قىلغانلارنىڭكى يولىغا سالغىن، يولىغا يېتەكلىگىن دەپ ئاشۇنداق تەرجىمە قىلغانلىق. بىز ئۆزى ئىنئام قىلغانلارنىڭكى يولى بىلەن بىزنىڭكى نېمە ئىشىمىز بار مىسالدا؟ بىر ئادەم ئاللانىڭ يولىدا، يەنى قۇرئانى كەرىم كۆرسەتكەن يولدا ماڭغان تەقدىردىمۇ، ئۇ ئادەم ئۇ يولدا 100% ھالەتتە ماڭالىشى ناتايىن. 51% ماڭسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاللانىڭ مۇكاپاتىغا ئېرىشىدۇ. خالاس. قالغان 49%ى ناتوغرا بولۇپ قالسىمۇ ياكى بولمايدۇ ئۇنى ئىمكانسىزلىقتىن قىلالمىغان تەقدىردىمۇ، ئۆتىدۇ ئىمتىھاندىن دېگەن گەپ. ئەمدى بىز ئۇ ۋاقىتتا قانداق قىلىمىز دېگەن ۋاقىتتا، 49% ئۆزى مۇكەممەل بولمىغان، 51% مۇكەممەل، 49% مۇكەممەل بولمىغان تەرىپى بار، مۇشۇنداق بىر يولغا ئەگىشىشكە بۇيرۇغانلىقى چىقىدۇ ئايەتنىڭكى. شۇ ۋاقىتتا بىز ئۇنىڭ ئۆزىنى قانداق چۈشىنىشىمىز كېرەك دېگەن ۋاقتىدا، ئۇ ئۇنىڭ ئۆزى توغرا بولمايدۇ. مىسال، 0.0001%، يەنى مىڭدە، 10 مىڭدا، مىليوندا 1% خاتاسى بار بولسىمۇ، ئۇ نەرسىنىڭ ئۆزىگە ئەگىشىشكە بولمايدۇ. 100%، يەنى 100% توغرا بولۇشى كېرەك ئۇ. ئاللانىڭ كىتابى ئۇ ۋاقىتتا 100% توغرا بىر كىتاب. قۇرئان مانا شۇنداق دېگۈلۈك، ھۇدەل لىل مۇتتەقىن، ئەلىف لام مىم، زالىكەل كىتابۇ لا رەيبە فىھى ھۇدەل لىل مۇتتەقىن دېگەن ئاشۇ ئايەتنىڭ ئۆزىمۇ مۇتتەقىلەرگە يېتەكچى بولۇشتا ھېچقانداق شۈبھە يوق. يەنى 100% توغرا بىر كىتاب دېگەنلىك بولدى. شۇ ۋاقىتتا بۇ يەردىكى نەرسە نېمە بولدى دېگەن ۋاقتىدا، بىز ئۇ قۇرئانى كەرىمگە ئەگەشكەن ئادەملەرنىڭ يولىغا ئەمەس، شۇ ئادەملەر ئەگەشكەن ھىدايەتكە ئەگىشىش. قۇرئانى كەرىمنىڭكى مەقسىتى بۇ. يەنى پەيغەمبەرلەر بولسۇن، سالىھىنلار بولسۇن، مۇتتەقىلەر بولسۇن، كىم بولسا بولسۇن، ئەگەشكەن كىتاب نېمە دېسە، ئاللانىڭ كىتابى بولسا، ئاشۇ ئادەملەر ئەگەشكەن كىتابنىڭ ئۆزىگە، ئورىگىنالىغا بېرىپ ئەگىشىش، شۇنى ئۆزىگە يېتەكچى قىلىپ تۇتۇش، بۇ قۇرئانى كەرىم، يەنى ئاللا تائالا بىزگە بۇيرۇغان، قۇرئانى كەرىم ئارقىلىق بۇيرۇغان بىر كىتاب ئىكەنلىكىنى مانا مۇشۇ يەردىن چۈشىنىۋالغىلى بولىدۇ. شۇ ۋاقىتتا ئۇ ئىنسان نېمە دېگەن ۋاقىتتا، قۇرئانى كەرىمنىڭ سىرتىغا چاپلىشىپ قالغان پۈتۈن ئۆزى ئەخلەتلەرنى سۈپۈرۈپ تاشلاپ، قۇرئانى كەرىم بىلەن ئۇ ئادەمنىڭ ئوتتۇرىسىغا توسالغۇ بولۇپ قالغان نەرسىلەرنى پۈتۈنلەي سۈپۈرۈپ تاشلاش ئارقىلىق پەقەت قۇرئانى كەرىمنىڭ مەتنىسىگە ئېسىلىشقا توغرا كېلىدۇ. مەتنىسىگە ئېسىلغان ۋاقتىدا ئۇ ئادەم ئۆزى ئۇ تەرجىمە قىلىشنى بىلسە، مىسال، ئەرەبچىنى ياخشى چۈشىنەلەيدىغان، ئەرەب گرامماتىكىسىنى ياخشى بىلىدىغان ئاشۇنداق ئادەم بولسا، ئۇ ۋاقتىدا ئۇ قۇرئاندىكى ئۇ ئايەتلەرنىڭ ئۆزىنى چۈشىنەلەيدۇ، ئۇنىڭدىن بىر جەمئىيەتتىكى مەسىلىلەرنى ھەل قىلىش پىرىنسىپلىرىنى بىلالايدۇ. مىسالدا، ئاخىرىدا نېمە قىلالايدۇ دېگەن ۋاقىتتا، ئاخىرىدا ئۇ ئادەم ئۆزىمۇ قانائەت قىلالايدىغان ۋە باشقىلارمۇ قانائەت قىلغۇدەك دەرىجىدە، باشقىلارنىمۇ قانائەت قىلدۇرالايدىغان دەرىجىدە بىر ئۆزى ھۆكۈمنى قۇرئانى كەرىمنىڭ شۇ پىرىنسىپلىرىغا ئاساسەن، ھە، بۇنىڭدىكى، بۇ مەسىلىگە قارىتا قۇرئانى كەرىمنىڭ مۇشۇ پىرىنسىپىغا ئاساسەن ھۆكۈم مانداق دەپ ئۆزى ھۆكۈمنى چىقىرىپ بېرەلەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھۆكۈم چىقىرىشىدىكى سەۋەب، چىقىرىشتىكى پۈتۈن ئاساس نەدە دېگەن ۋاقتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپقا ئاساسەن، ما سېنىڭكى مايا توغرا، ماۋۇ خاتا، سېنىڭكى ما قىلغان ئىشىڭغا قارىتا مانچىلىك جازا كېلىدۇ ياكى مانداق ئۆزى جازانىڭ ئېغىر يېنىكلىكى، ئاشۇنىڭغا قارىتا چىقارغانلارنىڭ ھەممىسى نېمە دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپنى ياخشى چۈشەنگەن ۋە قۇرئانى كەرىمنىڭ شۇ پىرىنسىپقا جەمئىيەتتىكى مەسىلىلەرنى ياخشى تەتبىقلاش ئارقىلىق، بۇنىڭكى ئېغىرلىقى ماياگىچىلىك، ئېغىر يېنىكلىكىنى مانداق ئۆزى ئوتتۇرىغا قويالىغان. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى ئەڭ مۇھىم نۇقتا نېمە دېگەن ۋاقتىدا، كاللىسىدىكى پۈتۈن دىن دېگەن نەرسىلەرنىڭ ئۆزىنى پۈتۈنلەي سۈپۈرۈپ تاشلاش ئارقىلىق پەقەت قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى مەزمۇننى كاللىسىغا ئۆزى نېمە قىلغان ۋاقتىدا، قاچىلىغان ۋاقتىدا، ئۇ ۋاقىتتا قۇرئانى كەرىم كۆرسەتكەن دىننى قاچىلىغان بولىدۇ. ئۇ قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپلار ئارقىلىق ئۇنىڭدىن كېيىن جەمئىيەتتىكى ھەر قانداق مەسىلىلەرگە جاۋاب بېرەلەيدۇ. مىسال. جىقراق سۆزلىنىپ كەتتىم، لېكىن مۇشۇ ھازىرقى مانىڭدا ھېلىقى ئىمكانسىزلىقىدىن پەيدا بولغان قورشاۋغا ئېلىش ھىيلىسى دېگەننىڭ ئۆزى، ئەمدى بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ھەدىس توغرىلىق توختىلىش توغرا كېلىدۇ بۇ يەردە. ھەدىسنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن 250 يىل كېيىن يېزىلغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭ پەيدا بولۇشى بىراز بۇرۇن، 150 يىل ئەتراپلىرىدا، يەنى ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن 70-80 يىل كېيىن، مىسال، ئاشۇ رىۋايەتلەرگە ياكى رىۋايەتلەرنىڭ پەيدا بولۇش جەريانلىرىغا قارىغان ۋاقتىدا، ئۇمەۋىيە سۇلالىسى قۇرۇلۇپ، مۇشۇ 50-60 يىلدىن كېيىن رىۋايەتچىلىك بىراز باشلانغان دېگەن مۇشۇنداق نەرسىلەر بار. بۇ نېمە دېگەن ۋاقتىدا، ئۇمەۋىيە سۇلالىسى ئۆزىنىڭكى شۇ دۆلىتىنىڭ ئۆزىنى تۇتۇپ تۇرۇش ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانى دېگەن دەپ بەزى ئايەتلەر ئۆزىنىڭكى شۇ قىلغان ئىشلىرىغا ھېلىقى توغرا كەلمەيدىغان بولسا، ئۇنى توغرىلاش ئۈچۈن، ئۇنى ناسىخ مەنسۇخ ئويۇنى ئوينايدىغان قارىتا ئاشۇنداق ئۆزى رىۋايەتلەرنى توقۇش ئارقىلىق، مۇشۇنداق ئۆزى قۇرئاننىڭ سىرتىغا ئىنسانلار بىلەن قۇرئاننىڭ ئارىسىدا مۇشۇنداق ئۆزى سېپىل پەيدا قىلغان، توسالغۇ پەيدا قىلغان. ئۇ توسالغۇدىن ئىنسانلار ئۆتەلمەيدىغان، ئۇنى ئۆزى شۇ ۋاقىتتىكى موللىلار نېمە دېگەن دېگەن ۋاقتىدا، مۇشۇ رىۋايەتسىز ئۆزى قۇرئاننى چۈشىنىشكە بولمايدۇ. قۇرئاننى ئۇدۇل چۈشىنىش بۇ جىنايەت. قۇرئاننى تەرەھسىز تۇتۇشنىڭ ئۆزى جىنايەت. دېگەنگە ئوخشاش مۇشۇنداق ئۆزى پەتىۋالارنى چىقىرىش ئارقىلىق قۇرئاننى ئۇدۇل چۈشىنىشنى تامامەن توسۇۋەتكەن، ئۇنىڭغا قارىتا ئۆزىنىڭكى ئارزۇ ئارمانلىرىنى، ئۆزى نىيەت قىلغان پەتىۋالارنى قانۇن دەپ يېزىپ قالدۇرغان، مىسال، پىقىھ دەيمىز، شەرھ ۋاقائىئى ھىدايەگە ئوخشاش ئاشۇنداق پىقىھلارغا، ئاشۇنداق ئۆزى شۇ ۋاقىتتا ئاشۇنداق پەتىۋالارنىڭ ئۆزىنى تەييار قىلغان شۇ موللىلار شۇ رىۋايەتكە تايىنىپ، ئۇنى كېيىنكى زامانلاردا مەخسۇس كىتابلاشتۇرۇپ، ئۇنى شۇ شەرھ ۋاقائىئى ھىدايە دېگەنگە ئوخشاش ئاشۇنداق ئۆزى كىتابلاشتۇرۇپ، كېيىنكىلەرگە مۇشۇ شەرىئەت دېگەننى قىيامەت قايىم بولغۇچە مانا مۇشۇ شەرىئەت بىلەن ماڭساڭلار بولىدۇ. ئەسلا ئۇنى ئۆزگەرتىشكە بولمايدۇ دېگەندەك مۇشۇنداق نەرسىلەرنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويغان. ئەمما ئەمەلىيەتتە نېمە دېگەن ۋاقىتتا، ئۇ شەرىئەت دەپ يېزىلغان شۇ نەرسىلەرنىڭ ھەممىسى ئاشۇ موللانىڭكى يازغان نەرسىسى. ئۇ نۇرغۇن يەرلەر قۇرئانى كەرىمگە توغرا كەلمەيدۇ. نۇرغۇن يەرنىڭ ئۆزى قۇرئانى كەرىمگە توغرا كېلىش ئايرى قېلىپ قالسۇن، زىت كېلىدۇ. بىر قىسىم ئايەتلەر، بىر قىسىم ھۆكۈملەر قۇرئانى كەرىمدىكى ئەھكاملىرىغا توغرا كەلگەن تەقدىردىمۇ، نۇرغۇن يەرلەر توغرا كەلمەيدۇ. توغرا كەلمەيدىغان يەرلىرى ما توغرا كەلمەيدۇ دېسە، ئۇ شەرىئەت مۇشۇ تۇرسا، سەن ئۆزى بۇنى ئىنكار قىلساڭ قانداق بولىدۇ؟ ئىنكار قىلساڭ سەن مۇرتەت بولىسەن، مۇرجىئە بولىسەن، كاپىر بولىسەن دەپ بەش پاتما ئۇنىڭغا قالپاقلارنى كىيگۈزۈش ئارقىلىق ئىنسانلارغا باشقا بىر نەرسىنى ئويلاش ۋە توغرا بىر ھۆكۈم چىقىرىش بىر نېمىسىنىڭ ئۆزىنى، ئۇنىڭغا كاللا ئىشلىتىش ئوخشاش بۇنداق نەرسىلەرنىڭ ئۆزىنى تامامەن چەكلەش ئارقىلىق، ئۇنى بىر، ئۇنىڭغا قالپاق كىيدۈرۈش ئارقىلىق مۇشۇنداق ئۆزى يوللارنى تۇتقان. ھازىرقى دىنىي ئالىملارنىڭ ھېچقانداق، بۇ ئىشنىڭ ئۆزى قاچان دېگەن ۋاقىتتا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىنلا بولغان ئىش ئەمەس. بۇ پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ زامانىسىدا ئاشۇ پەيغەمبەرلەر قارشى تۇرغان مۇشرىكلارنىڭكى قىلغان ئىشىنىڭ ھەممىسى ئوخشاش. مۇشرىكلارنىڭ ھەممىسى ئۆزىنىڭكى دېگىنىگە توغرا كەلمىسە، بۇنىڭ ئۆزى مۇرتەت، مۇرجىئە دېگەندەك مۇشۇنداق نۇرغۇنلىغان بۇ ساراڭ دېگەنگە ئوخشاش، ئوقۇمىغان، قارا قورساق دېگەنگە ئوخشاش نۇرغۇنلىغان ئاشۇنداق پەتىۋالارنى چىقىرىش ئارقىلىق مىللەتكە سەت كۆرسىتىپ، ئۇنىڭ ئىناۋىتىنى چۈشۈرۈش، ئۇنىڭدىن كېيىن ئۆزى ئۇنىڭ گېپىنى خەق ھېلىقى ئىناۋەتكە ئالمايدىغان ئاشۇنداق قىلىش ئۈچۈن مۇنداق ئۆزى ھەرىكەتلەرنى قىلغان. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىزنىڭكى بۇرۇن تارتىپ دەۋاتقان نەرسىمىز نېمە دېگەن ۋاقىتتا، بىزنىڭ قېرىنداشلىرىمىز، دىندا ئوقۇغان قېرىنداشلىرىمىز قۇرئاننى چۈشىنىمەن دېسە، قۇرئاننىڭكى سىرتىغا يېزىلغان پۈتۈن ئۆزى تەپسىر، نەرسە كېرەكنىڭ ئۆزىنى چۆرۈپ تاشلاپ قويۇپ تۇرۇپ، ئۆزىنىڭ ئەرەبچىسى ۋە ئۆزى ئەرەبچە، ئەرەبلەرنىڭكى، ئەرەب تىلىنىڭكى گىرامماتىكىسى، ئاشۇ نەرسىنىڭ ئۆزىنى ياخشى بىلسە، لۇغەتنى ياخشى بىلسە، ئانىڭدىن كېيىن ئەرەبلەرنىڭكى ئىزاھلىق لۇغەتلىرى بار. نۇرغۇن، نۇرغۇن ئىزاھلىق لۇغەتلىرى بار. بولۇپمۇ ئىزاھلىق لۇغەتلەرنى ئىشلەتكەن ۋاقتىدا مۇسۇلمان بولمىغان ئىنسانلارنىڭكى چىقارغان ئىزاھلىق لۇغەتلىرىنى ئىشلەتسە ناھايىتى ياخشى بولىدۇ. چۈنكى بۇ ئەرەبلەرنىڭكى ئىزاھلىق لۇغەتلىرىنىڭكى مۇسۇلمانلار نېمە قىلغان، تۈزگەن ئىزاھلىق لۇغەتنىڭ ئۆزىدىمۇ ئۇنىڭ ئۆزىنى نۇرغۇن لۇغەتلەرنىڭ ئۆزىنى ئىسلاملاشتۇرغان، مىسال. ئىسلاملاشتۇرۇپ، ئاشۇ يەردە ئۆزى شۇ لۇغەتنىڭكى مەنىسىنىڭ ئۆزىنى ئۆزگەرتىۋاتىدىغان ئاشۇنداق ئىشلارنى قىلغان. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە، مەسىلەن، سالات كەلىمىسىگە ئوخشاش بىر كەلىمىنىڭ ئۆزى ئاشۇ نېمىدە، ئەسلى لۇغەتنىڭ ئەسلى نېمىسىدە، نېمە دېسە، ياردەم قىلىش مەناسىدا كېلىدۇ. ئەمما ئۇنىڭ ئۆزىنى دۇئا قىلىش ۋە ھاكازا ناماز ئوقۇش دېگەنگە ئوخشاش مۇنداق ئىستىلا مەنىسى دېگەن بىر نەرسە بار بۇ ئەرەب تىلىدا. ئىستىلا مەنىنىڭكى 99% ھەممىسى نېمە دېگەن ۋاقتىدا، ئۇ بۇرمىلانغان مەنا دېگەن مەنانى بىلدۈرىدۇ. ئىستىلا مەنا دېگەننىڭ ئۆزى ئۆزىنىڭكى شۇ قاياشىغا ئەكىپ تۇرۇپ ئىشلىتىش مەناسى. مانا شۇ ئۆزى ئەرەبلەرنىڭ ئىزاھ لۇغەتلىرىنىڭ نۇرغۇنلىرىنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئەسلىسى مانداق، چۈنكى بۇنى بۇنداق دېيىشىمىزنىڭ سەۋەب پۇستانى ئۆزى شائىر. پالان ۋاقىتتا پالانى شېئىرىسىدا بۇنى مانداق دەپ ئىپادىلىگەن. ياكى پالان يەردىكى خەلق بۇنىڭ ئۆزىنى مانداق دەپ ئىپادىلەيدۇ دېگەندەك مۇنداق نەرسىلەر ئارقىلىق ئۇنىڭكى ئەينەن ئاشۇ ھېلىقى ھەقىقىي مەنىسىنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا قويغان بولسىمۇ، ۋە لېكىن ئۇ يەردە ئاخىرسىغا كېلىپ، بۇنىڭ ئىستىلا مەنىسى مانداق، بۇنى ئەمدى ھازىر ئۇ بۇرۇنقىلا مانداق دەپ ئىشلەتكەن بىلەن، ئۇنى بىز مانداق دەپ ئىشلىتىشىمىز كېرەك، دەپ، ئۇنى ئاشۇنداق ئۆزى ئاشۇ مەناغا ئەكىپ ئىشلەتكەنلىكى ئۈچۈن، ئۇ يەردە نېمە بولغان دېگەندە، شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى ھېچقانداق ھېلىقى قۇرئاندىكى ئۇ مەنانى ئىپادىلىيەلمەيدىغان بىر ھالەت شەكىللىنىپ قالغان. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى بىزنىڭ دېمەكچى بولغىنىمىز نېمە دېگەن ۋاقتىدا، ئەڭ ياخشىسى قۇرئانى كەرىمنى چۈشىنىمەن دېگەن ئىنسان ئەرەبچە بىلگەندىن كېيىن، ئەرەب گرامماتىكىسىنى بىلگەندىن كېيىن، مەن بىر ئەرەبچە بىر كىتابنىڭ ئۆزىنى، ھەتتاكى ئىلاھىي كىتابمۇ ئەمەس، بىر نورمال بىر كىتابنى تەرجىمە قىلىۋاتىمەن دېگەن ھالەتتە قىلسا، ئۆزىدە بىر قورقۇنچ پەيدا بولمايدۇ، ئۇنىڭكى مەنا مەزمۇنلىرىغا چوڭقۇر چۆكەلايدۇ. شۇ ۋاقىتتا ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئىچىدىكى نەرسىنى تولۇق ئۆزى ئىپادىلىيەلەيدۇ. شۇ ۋاقىتتا ئاندىن كېيىن، ھە دەپ، ئاللا تائالا ئۇ يەردە نېمىنى مەقسەت قىلماقچى، ئۇ ناھايىتى ياخشى ئۆزى چۈشىنەلەيدۇ. بۇ يەردە قۇرئاننىڭ ئەتراپىنى قورشىۋالغان نەرسىنى ھەم يىغىنچاقلىغان ۋاقتىدا نېمىگە بېرىپ تاقىلىدۇ دېگەن ۋاقتىدا، پىقھى بولسۇن، ئۇسۇل پىقھى بولسۇن، مەزھەپلەر بولسۇن، قىلىنغان تەپسىرلەر بولسۇن، ئاشۇ نەرسىگە ناھايىتى دىققەت قىلىش لازىم. رەسمەن شۇ قۇرئاندىكى شۇ ئايىتىنى ھەقىقىي مەنىسىنىڭ ئۆزىنى ئىپادىلىيالىدىمۇ شۇ نەرسە ياكى ئىپادىلىيالمىدىمۇ؟ بۇنىڭغا ناھايىتى دىققەت قىلىش لازىم. ئۇ شەرھىسىگە قارىماي تۇرۇپ، شۇ بىرىنچى قەدەمدە ئاشۇ نېمىنىڭ ئۆزىنى، شۇ يەردىكى بىر جۈملە ئايەتنىڭ ئۆزىنى ياخشى ئۆزى نېمە قىلىش لازىم. ھېلىقى نېمە قىلىش ئەمدى ھېلىقى، نېمە دەيمىز بۇنى؟ ياخشى چۈشەنچە ھاسىل قىلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن بىر ئايەتنى تاپسا، شۇ ئايەتكە مۇناسىۋەتلىك پۈتۈن ئايەتلەرنى يىغىپ شۇ يەردە، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا بىر خۇلاسە سۈپىتىدە پۈتۈن ئايەتنىڭ مەزمۇنىغا ئاساسەن، بۇ يەردىكى بۇ ئايەتنىڭكى مەقسىتى ئەسلى مانداقكەن دېگەن ۋاقتىدا، ھېچقانداق بىر ئادەمگە، بىر موللىغا ياكى بولمايدۇ ھېچ نەرسىگە ئېھتىياج كەلمەيدۇ. چۈنكى قۇرئاندا ئىككى خىل ئۇسۇل بار. ئۇ ئىككى خىل ئۇسۇلنىڭ بىرى نېمە دېگەن ۋاقىت تەپسىلىي بايان قىلىش. يەنە بىرسى تەپسىلىي ئۆزى چۈشەندۈرۈش، يەنە بىرسى تەپسىل بايان. بىرسى بايان بىلەن، يەنە بىرسى پۇسسىلەت دېگەن ئۆزى تەپسىللاشتۇرۇش ئۆزى نېمىسى بىلەن مۇنداق ئۆزى كېلىدۇ. ئۇ يەردە، مىسال، سۈرە نېمىنىڭكىما، شۇ بەقەرىنىڭ بېشىدىما، زالىكەل كىتابۇ لا رەيبە، نېمە، لا رەيبە فىھى ھۇدەن لىل مۇتتەقىن دېگەن ۋاقىتتا، مۇتتەقىننىڭ ئاخىرسىدىكى، شۇ ھېلىقى ۋە بىل ئاخىرەتى ھۇم يۇقىنۇنغا بارغۇچىلىك ھەممىسى مۇتتەقىنىڭكى تەپسىلاتى. يەنى مانداق قىلغان، ئانداق قىلغان ئادەملەر ئۈچۈن، يەنى ئاشۇنداق قىلىدىغان ئادەملەر ئۈچۈن، ئۇ ئادەملەر شۇ ئىشنى قىلماقچى بولسا، قۇرئانى كەرىمگە قاراپ تۇرۇپ، قۇرئانى كەرىمدە شۇ ئىشنى قانداق قىلىشنىڭ ئۆزىنى كۆرسەتكەن. شۇ بويىچە قىلغان ۋاقتىدا ئۇ ئادەم توغرا قىلغان بولىدۇ، دەپ ئاشۇ يەردە ئۆزى ناھايىتى ياخشى بايان قىلىقلىق تەپسىلىي. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى ھەر نەرسىنىڭكى تەپسىلاتىنى ھەم بىلىش لازىم. قۇرئاندا بۇ ساھەدە ناھايىتى كەڭ. مىسال، بىر ئازابنىڭ ئۆزىنى ئادەتتە نېمە قىلسىمۇ، ئۇلارغا مانداق، مانداق ھېلىقى، نېمە، ھېلىقى بەنى ئىسرائىلنىكى مۇشۇ نېمە، پىرئۆننىكى نېمىلەر تەرەپتىن چېكىۋاتقان ئازابلار ھەققىدە چۈشەنچە بولغان ۋاقىت، چۈشەندۈرگەن ۋاقتىدا، مۇشۇنى بايان قىلغان ۋاقتىدا، ئۇلار سىلەرگە ناھايىتى قاتتىق ئازاب قىلىۋاتاتتى، دەپ بايان قىلىدۇ-دە. بىرىنچى ئۆزى ئۇنى ئاشۇنداق نېمە قىلىدۇ. بۇ ئەمدى قانداق قاتتىق ئازاب قىلىۋاتاتتى دېگەن ۋاقىتتا، يۇزەببىھۇنە ئەبنائەكۇم ۋە يەستەھيۇنە نىسائەكۇم دەپ ئۆزى بايان قىلىدۇ. يەنى سىلەرگە ناھايىتى قاتتىق ئازابلارنى قىلىۋاتاتتى دېگەننىڭ ئۆزى ئايەتتىكى ئاخىرسىدىكى نېمە دېسە، ئانىڭكى تەپسىلاتى. يەنى سىلەرنىڭكى ئەرلىرىڭلارنى ئۆلتۈرۈپ، ئاياللىرىڭلارنى ئاياغ ئاستى قىلىۋاتاتتى. يەنى ئاياغ ئاستى قىلىش ئارقىلىق سىلەرگە مانا مۇشۇنداق ئازابلارنى قىلغانتى دەپ قۇرئان ئاشۇنداق تەپسىلىي بايان قىلدى. ئىككىنچىسى دېگەن ۋاقىتتا بۇنىڭكى بايان دەيدۇ ئاللا تائالا، سۇممە ئىننە ئەلەينا بەيانە دېگەن ئايەت بار. قۇرئانى كەرىمنى بايان قىلىش، يەنى شەرھلەش بىزنىڭكى ۋەزىپىمىز دەيدۇ. مەسىلەن، قۇرئاندىكى، ئېسىمدە قېلىشىچە 4، 5-ئايەت بولۇشى كېرەك. ياكى ئۇنىڭدىن نېمىمۇ، شۇ سۈرە بەقەرىنىڭكى بېشىدا، خەتەمەللاھۇ ئەلا قۇلۇبىھىمنىڭكى نېمىسىدە شۇ، خەتەمەللاھۇ ئەلا قۇلۇبىھىم ۋە ئەلا سەمئىھىم دېگەن ئاشۇ ئايەتنىڭ ئۆزىنى باشقا ئايەت نېمە دەيدۇ دېگەن ۋاقتىدا، يەنى ئەقلى تۇرۇپ ئۆزى ھېلىقى نېمە قىلمىغان، بىر نەرسىنىڭ ئۆزىنى ھېس قىلمىغان، قۇلىقى تۇرۇپ ئۇنىڭ ئۆزىنى توغرا ئاڭلىمىغان، يەنى ئەقىل كۆزى بىلەن ئاڭلىمىغان، ئەقىل كۆزى بىلەن كۆرمىگەن مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزىنى ئاللا تائالا سۇممۇن بۇكمۇن ئۇميۇن دەپ ئۆزى بايان قىلغانلىقىنى كۆرسىتىدۇ. يەنى بۇنىڭ ئۆزىنىمۇ تەرجىمە قىلغان ۋاقتىدا ئاشۇ ئەينەن ئاشۇ سۆزمۇ سۆز تەرجىمە قىلىپ قويغۇلۇق، مىسال. ئۇلار نېمە، ھېلىقى، نېمە، سۇممۇن بۇكمۇن ئۇميۇن دېگەننىڭ ئۆزىمۇ گاس، گاچا، ئاشۇ بىر نەرسىنى كۆرمەيدۇ دەپ، لېكىن ئاشۇنداق تەرجىمە قىلىپ قويغۇلۇق. ئەمەلىيەتتە ئۇ ئادەملەر ئاڭلايدۇ، كۆرىدۇ، بىر نەرسىنى ھېس قىلىدۇ. ئەمما ھېس قىلماسلىققا سېلىۋېلىش ياكى ئۇ نەرسە توغرا بولسىمۇ، توغرا نەرسىنىڭ ئۆزىنىڭكى توغرىلىقىنى ئېتىراپ قىلماي تۇرۇۋېلىشتىن ئىبارەت مۇشۇنداق ئۆزى خىسلەت. بۇنىڭ ئۆزىنى بىزدە نېمە دەيدۇ؟ خۇپسەنلىك دەمدا ئۇنى؟ جاھىللىقمۇ؟ خۇپسەنلىك، يەنى ئاشۇ خۇپسەنلىك قىلىپ، ئۇ بىر نەرسىنى ئاڭلىسىمۇ ئاڭلىماسلىققا، كۆرسىمۇ كۆرمەسلىككە، بىلسىمۇ بىلمەسلىككە سېلىۋالغان ئىنسانلارنى ئاللا تائالا گاس، گاچا، قارغا دەپ ئۆزى ئاشۇنداق ئۆزى بايان قىلىقلىق. ئۇنى باشقا ئايەتلەردە ئوچۇق ئانداق بايان قىلىقلىق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە نېمە دېگەن ۋاقىتتا، دىنىي ئالىملىرىمىز بىر نەرسە ئاشۇنداق يەردە بولسا، كۆزى كۆرۈۋاتقان ئادەمنى قارغا دېيىش، كاللىسى ئىشلەۋاتقان ئادەمنىڭ ئۆزىنى بىر نەرسىنى بىلمەيدىغان ئادەم دېيىش، بۇ ئۆزى ئەقىل مەنتىققە توغرا كەلمەيدىغان نەرسە. ئەمما قۇرئاندا مۇشۇنداق ئايەت چىققان ۋاقتىدا، ئۇنى باشقا يەردىكى ئايەتلەر ئارقىلىق، ھە، ئەسلىدە بۇ مانداق دېگەن گەپكەن. بىزمۇ بىر كاللىسى ئىشلەپ تۇرغان ئادەمنىڭ ئۆزىنى بىر سوئالنى سورىساق، جاۋاب بېرەلمىسە، ھەي، دۆت دەپ قالىمىز-دە. ھەي، دۆت دېگەننىڭ ئۆزى ئۇ ھېچنېمە بىلمەيدىغان ئادەم دېگەن مەنا چىقىدۇ ئەسلىدە. ياكى جاھىل نەرسىكەنسەن سەن دەپ قالىمىز. ئۇ نېمە دېگەن بولدى دېسە، ئۇنىڭ جاھىل ھېچقانداق نەرسە ئوقۇمىغانلىقىدىن دېرەك بەرمەيدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى ياكى زورمۇزور ئۇنى بىلمەسلىككە سېلىۋالغان، ياكى بىلمەي ئۆزى، بىلمەيسىپ ئاشۇ يەردە ئۆزى تۇرۇۋالغان، ھېچ نەرسە دېمەي تۇرۇۋالغان ئادەم ياكى بولمايدۇ بىر، بىز مانى دېسەك، باشقا بىر نەرسىنى دەپ تۇرغاندىكىن، ئاندىن ئۇ يەردە نېمە دەيدۇ دېسە، ئۇنى جاھىل نەرسە ئىكەنسىز دەيمىز. ياكى بەزى ئادەملەرگە، يېنىڭدىكى نەرسىنى ئېلىۋېتە دېسەك، يېنىدا تۇرغان نەرسىنى كۆرمەي، ئاياغ ماياغ قارىسا، ئە، قارىغىمۇسەن دەيمىز، مىسالدا. خۇددى شۇنىڭغا ئوخشاش بىر گەپلەر ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، قۇرئاننىڭ ئۆزىنى بىر ئادەم ئۇنىڭ ئۆزىگە بىر شەرھ قىلىپ قويسا، ئۇنىمۇ خۇدادىن چۈشكەن نەرسە قىلىۋېلىش. ئاشۇنىڭ ئۆزىنى 100% توغرا دەپ ئېتىراپ قىلىپ قېلىش، بۇ ئۆزى ناھايىتى خاتا بىر قاراش. شۇنىڭ ئۈچۈن بولۇۋالغان مۇشۇ نەرسىلەرنى بىز ئۆزى چۆرۈپ تاشلىۋېتىپ، قۇرئانغا ئۇدۇل بېرىپ مۇراجىئەت قىلىشىمىز ۋە قۇرئاننى ئۇدۇل چۈشىنىشىمىز ناھايىتى بەك مۇھىم. ئاللا رازى بولسۇن. ئاندىن كېيىن بۇنىڭكى يەنە بىر تەرىپى بار، قۇرئاننى چۈشىنىشكە توسالغۇ بولۇۋاتقان. ئۇنىڭكى بىرسى، مىسال، بىر ئادەم قۇرئاننىڭ ئۆزىنى توغرا چۈشەندۈرگەن بولسىمۇ، ئۇنىڭ ئۆزىنى بازارغا سالىدۇ خەلقنىڭ ئۆزى. بازارغا سېلىپ، ئۇنى قانچىلىك ئادەم توغرا دەۋاتىدۇ، قانچىلىك ئادەم خاتا دەۋاتىدۇ. مۇشۇنىڭغا سالىدۇ-دە، ئۇ ئادەملەرنىكى، ئۇنى ئۆزى قوللاۋاتقان ئادەملەرنىكى ئاز كۆپلۈككە ئاساسەن ئۇنىڭ توغرا خاتالىقىنى نېمە قىلىش، توغرا خاتالىققا باھا بېرىشكە ئوخشاش مۇنداق ئەخمىقانە بىر ئىش بار. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاننى ئوقۇغان ۋاقتىدا نۇرغۇن ئادەملەر ئۇنىڭغا ئۆزى بايا دېگەنگە ئوخشاش ئۇنىڭ توغرىلىقىنى بىلسىمۇ بىلمەسلىك دەۋالىدىغان ئانداق ئادەم ناھايىتى كۆپتى. يەنى ئۆزى 90% دېسەك بولىدۇ، ئانداق بولغاندا. 90% ئادەمنىكى ئۇنىڭ ئۆزىگە ئەگەشمەي تۇرۇۋېلىشى، ئۇ قۇرئاندىكى خاتالىقىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ھەققە دەۋاتقان قۇرئاندىكى خاتالىقىدىن ئەمەس. ئۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، ئىنسانلار بىز ئاتا-بوۋىمىز ئەگىشىپ كەلگەن، تۇتۇپ كەلگەن يولغا ئەگىشىمىز ياكى بولمايدۇ كۆپچىلىك ماڭغان يولدا بىز ماڭىمىز دەيدىغان مۇشۇنداق ئۆزى قارىغۇلارچە بىر يول تۇتۇش مەۋجۇت بولغان بولغاچقا، ئىنسانلار مانا مۇشۇ يولغا ئەگىشىپ، توغرىغا ئۆزى توغرا ئۇسۇل بىلەن ئەگەشمەيدىغان مۇنداق نەرسە پەيدا بولۇپ كېتىشلىك. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، ھەر ئادەم ئۆزىنىڭكى ئايرىم بېشى بولغاندىكىن، ئۇ يەردە ئۆزى ئۇنى تەھلىل قىلىش ۋە ئۆزى مۇلاھىزە قىلىش ۋە ئۆزى ئۇنىڭغا بىر توختاپ تۇرە دەپ، ئۆزىنىڭكى ئەقىل سۈزگۈچىدىن سۈزۈپ، ئۇ توغرا خاتالىقىنىڭ ئۆزىنى ئۆزى تەپەككۇر قىلىش ناھايىتى مۇھىم. يەنى ئۇنىڭ ئۆزىنى پالانى موللىغا بېرىپ دەپ بېقىش، پالانى مانداق دەۋاتىدۇ، ئاشۇ قانداق دەپ ئۇنى ئۇنداق دېيىشكىمۇ ھاجەت يوق. چۈنكى قۇرئانى كەرىمدە زاتەن ھەممە نەرسە دەلىل ئىسپات بىلەن كېلىدۇ. ئۇ دەلىلمۇ زاتەن ئادەمنى قايىل قىلغۇدەك دەرىجىدە بىر دەلىل بار. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئۇ قۇرئانى كەرىمدىكى قويۇلغان دەلىل ئوتتۇرىدا تۇرۇقلۇغۇن، بىر موللامنىكى، يەنە بىر جامائەتنىكى ئەقلىدىن ئۆتكۈزۈشنىكى ھېچقانداق ھاجىتى يوق. شۇڭا بۇ يەردە نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. بۇ ھېلىقى قۇرئاننىڭكى ئاشۇ نېمىلىرى ھەممىسى توغرا بولغان تەقدىردىمۇ، ئۇ جامائەت مۇشۇنداق بولغاندىكىن مەن ئوتتۇرا يول تۇتۇپ، بۇ جامائەت نېمە دېگەن بولسا، قايسى يولدا ماڭغان بولسا، ئاشۇنىڭدا ماڭاي دەپ، مۇشۇنداق دەۋاتقان ئىنسانلار بار. قۇرئاندا بۇ ئوتتۇرا يول تۇتۇش توغرۇلۇق ھېچقانداق بىر ئايەت يوق. ھەمدە ئوتتۇرا يول تۇتقان ئىنسانلارنى ئاللا تائالا قۇرئاندا نېمە دەيدۇ دېگەن ۋاقتىدا، بىر ئايەت بار. لا إلى هؤلاء ولا إلى هؤلاء مذبذبين بين ذلك دېگەن ئايەت بار. ئاشۇ ئايەتنىڭ بېشىدا مۇناپىقلار ھەققىدە بايان بۇ. مۇناپىقلارنىڭكى ھالى قانداق دېگەن ۋاقتىدا، يا ئا تەرەپتە ئەمەس، يا ما تەرەپتە ئەمەس، ئارىسالدا تۇرۇپ قالغان ئادەملەر دەيدۇ. يەنى ئوتتۇرا يول تۇتتۇم دەپ، ئا تەرەپتىمۇ ئەمەس، ما تەرەپتىمۇ ئەمەس ئادەملەرنى قۇرئان نېمە دەپ باھا بېرىدۇ دېگەن ۋاقىتتا، مۇناپىق دەپ باھا بېرىدۇ. يەنى بۇنداق ئادەمنىڭكى ئېيتقان ئىمانى ھېچقاچان ئۆزى ئىمان بولمايدۇ. ئۇ ئەخمەقلىق قىلىپ، ئۆزى ئىبادەت قىلىش، ناماز ئوقۇش، روزا تۇتۇش ئىشلىرى ھەممىسى نۆلگە تەڭ بولىدۇ بۇنداق ئادەمنىڭكى. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئۆزى ئىمان مەسىلىسىدە ئوتتۇرا يول دېگەن بىر نەرسە ئەسلا مەۋجۇت ئەمەس. يول پەقەتلا بىر، يا ئۇ تەرەپتە، يا بۇ تەرەپتە بولىدىغان گەپ. بۇ ئوتتۇرا يول تۇتقان ئادەمنىمۇ قۇرئانى كەرىم ناھايىتى قاتتىق ئۆزى ھاقارەت قىلىدۇ، چۈنكى بۇ ئىنساننىڭ ئەڭ ئەسكىسى، ئادەمنىڭ ئەڭ ئەسكىسى ئاشۇلار. چۈنكى خائىنلىق قىلىدىغان، مىسال، مۇناپىقلار ئاشۇنداق ئادەم، ئاشۇ ئوتتۇرىدىكى ئىنسانلاردىن چىقىدۇ، مىسال. شۇنىڭ ئۈچۈن قۇرئان بۇ ئىنسانلار ئىنتايىن خەتەرلىك ئىنسانلار ئىكەنلىكىنى بايان قىلىدۇ. يەنى قۇرئاندىكى مۇشۇ سۈرە بەقەرىنىڭكى باش تەرىپىدە «ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين» دېگەن ئاشۇ ئايەتنىڭ ئۆزىمۇ ئاشۇنىڭغا دەلىل بولالايدۇ، مىسال. بىز ئاللاغا، ئاخىرەت كۈنىگە ئىشەندۇق دېگەن ئادەملەرنىڭ ئۆزىنى ئۇلار ھەقىقىي ئاللاغا ئىشەنگەن ئىنسانلار دەپ قاراشقا بولمايدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، «يخادعون الله والذين آمنوا». ئاللاغا، يەنى مۇئمىنلارغا ھىيلە ئىشلىتىدۇ. مۇئمىنلارغا ھىيلە ئىشلەتكەنلىك، قۇرئانى كەرىمدە بىر ئىنسان يەنە بىر ئىنسانغا ھىيلە ئىشلىتىشنىڭ ئۆزى چەكلەنگەن. ھارام دەيدۇ قۇرئان. بۇ ئاللانىڭكى قانۇنىغا ھىيلە ئىشلەتكەنلىك بولىدۇ. ئاللانىڭ قانۇنىغا ھىيلە ئىشلەتكەنلىك، ئاللاغا ھىيلە ئىشلەتكەنلىك بولىدۇ. بۇنداق قىلىش ئارقىلىق ئۇ مەن ئىمان ئېيتتىم، ئاللانى تونۇدۇم ۋە قىيامەت كۈنىسى مەن جەننەتنى، ئۆلسەم مەن جەننەتكە كىرىش ئۈمىدىم بار دېگەن ئۇ قۇرۇق ئۈمىدى ھەممىسى نۆلگە تەڭ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇ ئىمان مەسىلىسى ھېلىقى چاقچاق قىلىدىغان مەسىلە ئەمەس. قۇرئان قانداق كۆرسەتكەن بولسا، شۇ بويىچە ئىمان كەلتۈرمەي تۇرۇپ، ئۇ ئادەم مۇئمىن بولالمايدۇ. قۇرئاننىڭ ئۆزىدە بار. قۇرئانى كەرىمدە كۆرسىتىلگەن بويىچە ئىمان كەلتۈرگەن ۋاقتىدا ئۇ ئادەم ئۆزى مۇئمىن بولالايدۇ. ئۇ باشقا ئۆزى ئالىملار ياكى ئىمان ھەققىدە يازغان كىتابلارغا قاراپ ئىمان ئېيتقان ئىنسانلارنىڭكى ھېچبىر زامان ئىمانى ئۇ ئىمان بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۆزى قۇرئاندا بىر ئادەم ئىمان مانداق بولىدۇ دېگەن بولسا، ئۇ ئادەمنىڭكى قۇرئاندىكى ئايەتلەردىن ئۆزى دەلىل بولۇشى كېرەك. ئىمان ھەققىدىكى ئايەتلەردىن دەلىل بولۇشى كېرەك. شۇ دەلىل زادى ئېنىق ئاشۇ يەردە ئىپادىلەنگەن بولسا، مەناسى شۇ دېيىلگەن سۆزدە ئىپادىلەنگەن بولسا، ئۇنىڭغا ئۆزى توغرا. ئەمما ئۇنىڭكى بېشىنى قايدۇرۇپ، ئۇ ئايەتنىڭكى ئۆزى بېشىنى ئېگىپ، مەزھەپلىككە سېلىپ، ئۇ يەردە ئىماننى باشقا بىر نەرسە قىلىپ كۆرسەتكەن بولسا، ئۇ ۋاقتىدا ئۇنىڭغا ئىشىنىشنىڭ ئۆزى ئىمان بولمايدۇ. قۇرئان كۆرسەتكەن ئىمان بولمايدۇ. ئۇ ئادەم قىيامەت كۈنى مەن ئىمان ئېيتقانتىمغۇ دېسە، ئاللا تائالا ئۇنداق ئىماننى قوبۇل قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ئارىمىزدىكى، قۇرئان بىلەن ئارىمىزدىكى مۇساپىنىڭكى ئۇزارتىۋاتقان نەرسە ئۈچ نەرسە بار. ھازىر ئىككىسىنى دېدۇق. بىرسى قۇرئاننىڭ سىرتىدا يېزىلغان، دىن نامىدا يېزىلغان كىتابلار. ھەدىس كىتابلىرى، پىقھىي كىتابلار. ئىككىنچىسى ئاتا-بوۋىمىز تۇتۇپ كەلگەن يول دەپ، ئاشۇ بىر يولغا كىرىۋېلىقلىق، ئۇ يولنىڭ ئۆزى بىزنى مەنزىلگە ئاپىرالامدۇ، ئاپىرالمامدۇ، زاتەن ئاپىرالمايدىغانلىقى ئېنىق بولۇقلۇق، ئاشۇنداق بولسىمۇ شۇ يولنىڭ ئۆزىنى توغرا دەپ كېتىكلىك. ئاشۇنىڭ ئۆزى بىزگە ناھايىتى خەتەرلىك. ھەم بۇنىڭكى ئەڭ يامان نەرسىسى بار. ئۇ يامان نەرسىسى نېمە دېگەن ۋاقىتتا، ئەڭ يامىنى بۇنىڭ ئىچىدە مۇشۇ نەرسىلەرنىڭكى توغرا ئەمەسلىك ئىكەنلىكىنىڭ ئۆزىنى بىلمەي تۇرۇپ، ئىنسانلارغا شۇ نەرسىنى توغرا دەپ تەشۋىق قىلىۋاتقان دىنىي زاتلار. بۇ ئەڭ ئۆزى خەتەرلىك نەرسە مۇشۇ. يەنى دىنىي زاتلار ئاشۇ نەرسىلەرنىڭكى خاتالىقىنى ئايرىغۇدەك ئىمكانى بارلىرىمۇ ياكى ئاشۇنىڭ ئۆزىنى توغرا دەپ ئىنسانلارغا شۇنى بازارغا سېلىپ، قۇرئانى كەرىمنى ئۇدۇل چۈشەنگىلى بولمايدۇ. ئۇ دېگەن ئۆزى ئاللانىڭ سۆزى دەپ ئولتۇرۇپ، ئاشۇنىڭ ئۆزى چۈشەنگىلى بولمايدىغان نەرسە قىلىپ كۆرسىتىپ، ئاللا تائالا ئۇنى چۈشىنەلەيسىلەر. ئۇ ھەممە ئادەم چۈشىنەلەيدىغان شۇنداق بىر كىتاب ئۇ. ئادەتتە ئاشۇ مۇھەممەدنىڭ ئۆزىمۇ ئوقۇمىغان بىر ئادەم. شۇ ئادەمنىڭ ئۆزى چۈشەنگەن يەردە سىلەر ئۇنى چۈشىنەلەيسىلەر دېسە، ياق، بىز چۈشىنەلمەيمىز دەپ، يەنە جاھىللىق قىلىپ، زورمۇ زور چۈشەنمەسلىككە سېلىپ، ئۆزىنىڭ ئۆزىنى ئاشۇ يەردە رىۋايەتكە تارتىپ، پىقىغا تارتىپ، ئاشۇ يەردە ئىنسانلارنى قايمۇقتۇرۇپ يۈرگەن بۇ دىنىي ساھەدىكى بۇ ئىنسانلار ئەڭ خەتەرلىك مەخلۇقلارنىڭ بىرسى مۇشۇ. چۈنكى بۇلار تارىختىن بۇيان، يەنى بولۇپمۇ ئۇيغۇر تارىخىدا ئىنسانلىرىمىزنى ئەڭ كۆپ زىيان تارتقۇزغان، مىللىتىمىزگە ئەڭ چوڭ زىيانلارنى ئەكەلگەن ۋە دۆلىتىمىزنىڭ ئۆزىنى تامامەن يوقىتىش ھالىتىگە، گىردابىغا كەلتۈرگەن ئىنسانلار مۇشۇ دىنىي ساھەدىكى ئىنسانلاردىن كۆپ چىقىقلىق. ھەممىسى ئەمەس، بۇنىڭ ئىچىدە ناھايىتى ۋەتەن، مىللەتنى سۆيىدىغان، ئۇنىڭ ئۈچۈن ئۆزى كۈرەش قىلىدىغان ئىنسانلارمۇ بار. لېكىن ۋەتەن، مىللەتنى سۆيۈش ئايرىم بىر مەسىلە. قۇرئانى كەرىم ئارقىلىق ۋەتەن، مىللەتنىڭ مەسىلىسىنى توغرا ھەل قىلىش مەسىلىسى، بۇ بەك چوڭ مەسىلە. ۋەتەن، مىللەتنى سۆيدۈم دەپ ئولتۇرۇپ، قۇرئانى كەرىمنى خاتا تەشۋىق قىلىپ ياكى دىننى، دىن نامىدا يېزىلغان خاتا نەرسىلەرنى تەشۋىق قىلىش ئارقىلىق مىللەتنى خاتا يولغا باشلاش، بۇ ئۆزى ۋەتەننى، مىللەتنى توغرا سۆيگەنلىك ھېسابلانمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئۈچ ئامىل ئەڭ خەتەرلىك، دىننى چۈشىنىشكە ئەڭ چوڭ توسالغۇ بولۇۋاتقان ئامىل مۇشۇ ئۈچ ئامىل. يەنى دىن ھەققىدە يېزىلغان دىنغا توغرا كەلمەيدىغان ماتېرىياللار، كىتابلار. بىرىنچى. ئىككىنچىسى، ئاتا-بوۋىمىز ئەگىشىپ كېلىۋاتقان ياكى بۇ كۆپچىلىك ئۆزى مېڭىۋاتقان يوللار دەپ ئولتۇرۇپ، شۇلارنىڭ ئارقىسىغا ئەگىشىپ مېڭىش، ھەر ئادەم ئۆزىنىڭ كاللىسىنى ئىشلىتىشتىن ئۆزى مەھرۇم قىلىپ، ئۆزىنىڭ كاللىسىنى ئىشلىتىشتىن مەھرۇم قىلىپ، بۇ يەردە ئۆزى باشقىلارنىڭ كاللىسىغا ئۆزىنىڭ كاللىسىنى ئىجارىگە بېرىش، بۇ ناھايىتى ئۆزى ئېغىر بىر مەسىلە. بۇ ئەڭ چوڭ خاتالىقنىڭ ئىككىنچى بىرسى. ئۈچىنچىسى، بىزنىڭ ئىشىمىزنى ئۇماچ قىلىۋەتكەن، ئۇنىڭ ئىچىدىن ئۆزى چىققىلى بولغۇسىز ھالەتكە كەلتۈرۈۋەتكەن نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، ئاشۇنداق پۈتۈن مەزھەپلەرگە ئىمان كەلتۈرۈۋالغان، پۈتۈن موللىلارغا ئىمان كەلتۈرۈۋالغان، پۈتۈن ئۆز دىنىي ساھەدە دىن نامىدا يېزىلغان ئەخلەتلەرنىڭ ھەممىسىگە ئىمان كەلتۈرۈۋالغان ئىنسانلار. بۇ ناھايىتى ئۆزى بىزگە خەتەرلىك. ئۇ ئەسلا ئۇ نەرسىنىڭ ئۆزى، ئۇ ھېلىقى نېمىنىڭكى، ئاشپەزنىڭ نېمە، خېمىرى ئەمەس، بۇ قۇرئاننىڭكى ئايەتلىرى. خالىساڭ ئۇنى لەغمەن قىلىدىغان، خالىساڭ سومەن قىلىدىغان، خالىساڭ نان قىلىدىغان، خالىساڭ سامسا قىلىدىغان نەرسە ئەمەس. ئۇ نەرسە مەخسۇس بىر نەرسىنى ئىپادىلەيدىغان نەرسە ئۇ. سەن بېرىپ ئۇنىڭدا ئۇ ئىنسانلارنىڭكى ئەمەلىي ھاياتىدىكى ھەل بولمىغان مەسىلىلەرنى ئاشۇنىڭ بىلەن ھەل قىلىش ئارقىلىق ئىنسانلارغا توغرا يولنى كۆرسىتىش ئۈچۈن چۈشۈرگەن كىتاب. ئەسلا ئۇنىڭ ئۆزىنى بىر كۈنى ئانداق بولۇپ قالىدىغان، بىر كۈنى مانداق بولۇپ قالىدىغان، مۇنداق بىر مەنا چىقىدىغان بىر نەرسە ئەمەس ئۇ. مۇقىم ئۇنىڭكى ئىپادىلەيدىغان بىر نەرسىسى بار، مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى ئەڭ چوڭ مەسىلە مانا مۇشۇ شۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى بىز ھېلىقى رىۋايەتلىرىگە، پىقىھلىرىغا ئاشۇنداق ئەگەشكەنلىكىمىز ئۈچۈن، ئۇنىڭغا ئەگىشىڭ دەپ تەشۋىق قىلىۋاتقان ئىنسانلارنىڭكى گېپىگە ئىشەنگەنلىكىمىز ئۈچۈن، بىزنىڭكى ئۆرپ-ئادىتىمىز، مەدەنىيىتىمىز ۋە نۇرغۇن ساھەلىرىمىزگە دەخلى-تەرۇز بولۇپ كېلىۋاتقان نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، مۇشۇ دىنىي پەتىۋالار. مىسال، ئۆزىمىزنىڭكى شۇنچىلىك گۈزەل مەدەنىيەتلىرىمىز بار. بىر مىللەت باشقا مىللەتنىڭكى مەدەنىيىتىنى، كىيىم مەدەنىيىتى بولسۇن، تاماق مەدەنىيىتى بولسۇن، ئۆرپ-ئادىتى بولسۇن، شۇنىڭ ئۆزىنى كۆچۈرۈپ ئەكېلىپ، ئۇنىمۇ دىن نامىدا مىللەتكە تېڭىش. ئۇ مىللەتمۇ شۇنداق بىر مىللەت ھالىتىگە كېلىپ قېلىقلىقكى، بىر دەۋەڭنىڭ ئۆزى كېلىپ ئاشۇ يەردە، ماۋۇ مېنى مانداق، مانداق دېسە، «ئەي، توختىياۋە، نېمە دەۋاتىسەن؟» دەيدىغان مۇنداق ئىنسان چىقماقلىق، مىسال. بىر ئەرەبنىڭ كىيىمىنى ئەكېلىپ، مۇشۇ كىيىمنى كىيسەك ساۋاب بولىدۇ دېسە، ياكى ما دىنىي كىيىم دېسە، توختاپ تۇرە، نېمە دەۋاتىسەن؟ كىيىمنىڭمۇ دىنىي كىيىم دېگەن نەرسىسى بولامدۇ؟ ھەر مىللەت ئاللا تائالا نەنى ياپ دېگەن بولسا، ئۆزىنىڭ شۇ مىللىي كىيىم بىلەن شۇ يەرنى ياپسا بولمىدىمۇ؟ دەيدىغان بىر نەرسىنىڭ ئۆزىنى دېيەلماقلىق، دېيەلمەيدىغان ھالەتكە چۈشۈپ قېلىقلىق. ئۇ بىزنىڭكى مۇشۇ ئادەتتە ئوقۇمىغان، ساۋاتسىز ما دېھقانلار بولسىغۇ مەيلىغۇ، زىيالىي بولغان ئىنسانلارمۇ بارغۇ دېسە، ئۇ زىيالىيلارمۇ ئاشۇنداق بىر يەرگە كىرىپ قېلىقلىق. ئۇ موللا ئۆزى ئاشۇ يەردە بىمۇنچە خۇتبە ئوقۇپ، ئاشۇ يەردە ئەلھەمدۇلىللا، پالان پىلان دەپ ئولتۇرۇپ، ئاشۇ يەردە ئۆزى بىمۇنچە خۇتبىنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزى ئىنسانلارغا ئاشۇ يەردە بىمۇنچە ھېكايىنى سۆزلەپ بەرسە، ئاشۇنىڭ ئىچىدە توغرىسىنى توغرا، خاتاسىنى خاتا دېيەلمەي، بېشىنى ئىچىگە تىقىپ ئاشۇ يەردە ئولتۇرىدىغان بىر ھالەتكە كېلىپ قالىدۇ. بۇ قانداق ئەمدى كاللا مەسىلەن؟ قانداق ئەقىل؟ قانداق بىر ئۆزى جاسارەت، جاسارەت دېگەن نەرسىدىن ئەسەر يوق بولۇپ كېتىپتۇ بۇ مىللەتتە. مىسال. ئۆتكەندە بىر گەپنىڭ ئۆزىدە ئاللا تائالا بىزنى ناھايىتى ئۆز پەيغەمبەر ئەلەيھىسسالامدىنمۇ شۇنداق ياخشى كۆرگەن بولغاچقا، ساھابىلاردىنمۇ ياخشى كۆرگەن بولغاچقا، ئاش پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلارغا بەرمىگەن شۇ زۇلۇمنى بىزگە بېرىكلىك دېسە، ھۆ، ھۆ، يىغلاپ كەتكەن گەپتە ئاشۇ مەيداننىڭ ئۆزىدە. ۋاي خۇدا زادى بىزنى ياخشى كۆرۈپ كېتىپتۇ. بۇنىڭدىن بەك ئېغىر جازا بەرسە بىز رازى دېگەن يەرگە كەلگەن گەپتە. ئەي خۇداغا بىز نېمە قىپتۇق؟ بۇنچىۋالا زۇلۇمنى قىلىپ بىزگە. ئۇ زۇلۇمنى ئاشۇ بىزگە زۇلۇم قىلىۋاتقان خىتايغا قىلسا بولمامدۇ؟ دەيدىغان بىر نەرسىنىڭ ئۆزىنى دېيەلەيدىغان بىر ئىنسان چىقماسلىقى مىسال شۇ يەردە. بۇ قانداق ئەقىل، قانداق مەنتىق؟ ئۇنىڭ ئۈستىگە خۇدا دۇنيادا ئىنسانلارنى بىرسىگە زۇلۇم قىلىدىغان، بىرسىگە راھەت بېرىدىغان ئاشۇنداق بىر نەرسە قۇرئانى كەرىمدە بارمۇ؟ يوق. ئىنساننىڭكى ھېچقانداق ئىشىغا ئارىلاشمايدىغانلىقى توغرىلىق ئايەت بار قۇرئاندا. ئەگەر خالىسا، ئاللا تائالا پۈتۈن ئىنسانلارنى بىرلا ئۈممەت قىلىۋاتالايدىغانلىقى توغرۇلۇق، خالىسا ئىنسانلارغا پادىشاھلىقنى بېرەلەيدىغانلىقى توغرۇلۇق ئايەتلەر بار. بۇ نېمە دېگەن ۋاقىت؟ خالىسا، ئاللا تائالا شۇنى قىلالايدىغان قۇدرەت بار دېگەن گەپ بولدى. ئەمما ئاللا ئۇنى قىلمايدۇ، چۈنكى سەن قىلىسەن ئۇ ئىشنى دېگەن گەپ. پادىشاھ بولىمۇ دېگەن ئادەم پادىشاھ بولغۇدەك دەرىجىدە ئۇنىڭغا سەن كۈرەش قىلىسەن. شۇ ۋاقىتتا بولىسەن ئۇ پادىشاھ دېگەننىڭ ئۆزى. پادىشاھ دېگەن ئۆيدە ياتساڭ، خۇدا ئاسماندىن چۈشۈرگەن بىر نەرسە ئەمەس ئۇ. دېگۈلۈك قۇرئاننىڭ ئۆزى. مانا مۇشۇنداق يەرنىڭ ئۆزىگىمۇ ئاشۇنداق گەپنى قىلسا، بىزنىڭكى خەلقىمىز، شۇنىڭ ئىچىدە نۇرغۇنلىغان زىيالىيلىرىمىز بولۇشى مۇمكىن. ئاشۇلار بىر ئېغىز گەپ قىلماي، بېشىنى ئىچىگە تىقىپ، ئانداق تۇرۇقلۇق. ئۇنداق بولغاندىكىن موللا ئاغزىغا كەلگەننى دېمەي نېمە دەيدۇ؟ شۇنىڭ ئۈچۈن مىللىتىمىز ئوغاق بولۇشى كېرەك. ئوغاق بولسا، ئۇ دىنىي ساھەدىكى ئادەملەر مەجبۇر توغرىنى سۆزلەشكە مەجبۇر قالىدۇ. ھەر بىر گەپنى قىلغان ۋاقىتتا خاتاسىنى نېمە دەيسەن، ماۋۇ خاتاغۇ ماۋۇ. قانداق بۇ نەرسە بۇ توغرا بولىدۇ بۇ؟ دېگەن ۋاقتىدا توختاپ تۇرە دەپ، ئاندىن كېيىن ئۆيگە بېرىپ كىتاب كۆرىدۇ، قۇرئاننى كۆرىدۇ، شۇنىڭ بىلەن توغرىسىنى تاپىدۇ. ئۇ خاتا يولغا ھېلىقى بىز ئوتتۇرا ئاسىيادا ئاڭلىغان بۇ نەرسىنىڭ ئۆزىنى. بۇ ساقچىلارنىڭ ئۆزىنى پارىخور قىلىۋاتقان ئادەمنى، پارىخور قىلىۋاتقان ئەسلى ساقچى ئەمەس دەيدۇ. ساقچى ئۆزى پارىخور بولۇپ كەتكەن نەرسە ئەمەس. ئۇنىڭغا ئاشۇ تۇتۇلۇپ قالغان، مەسىلەن، پاسپورتۇڭ بارمۇ دەپ شۇنداق پاسپورت تەكشۈرسە، ئاشۇ ئىشتىكارراق مېنى قويۇۋەتسە بولدى دەپ، ئاشۇ پۇل بەرگەن ئادەملەر ئۇنى پارىخور قىلىۋەتتى دەپ ئاشۇنداق گەپنى قىلغانتى، ئۇنىڭ ئۆزى ناھايىتى توغرا بىر گەپكەن. خۇددى شۇنىڭغا ئوخشاش، ئاشۇ موللىلار گەپ قىلسا، ئاشۇ خاتا گەپ قىلسىمۇ، ئاشۇ خاتا گەپ قىلدىڭ دېيەلمەي، خاتا گەپنى قىلىشىغا يول قويغانلىقى ئۈچۈن، بۇ يەردە موللىلارنىڭ ھەممىسى نېمە دېسە، نېمىلا دېسەم بولدى بۇ يەردە. توغرا بولسۇن، خاتا بولسۇن، ئاشۇ ئەرەبچە تۆت ئېغىز گەپنى قىپلا كېيىن، ئاخىرسىدا ئاشۇ ئۆزى ئۇيغۇرچە ئۆزى نېمە دېسەم، بولۇۋېرىدۇ بۇ ئىنسانلار كالىغا ئوخشاش، مېنى ئالدىمدا ئۆزى تۇرۇۋېرىدۇ مۇشۇ يەردە. گېپىمنى ئاڭلاپ، دەپ ئاشۇنىڭغا كۆنۈپ كېتىكلىك. ئەسلا ئۆزى مېنىڭكى بۇ گېپىمنى مانا توغرا ياكى خاتا دەيدىغان بىر باھا بېرىشكە بۇلاردا ئۇنداق جاسارەت يوق دەپ ئۇنىڭ ئۆزىنى ئۇ موللا بىلىكلىك. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىنسانلار نېمە دېسە، ئۇ يەردە ئۆزى ئۆكۈزدەك تۇرغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئۆزى قىلىدىغاننى قىلىپ، دەيدىغاننى دەپ شۇ يەردە، ئۆزىنىڭكى شۇ خاتا نەرسىنىڭ ئۆزىنى مىللەتكە يەتكۈزۈشلۈك مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسىلەن، پەيغەمبەر بولسىمۇ، مەسىلەن، بەدر ئۇرۇشىدا ئىشى بولغان ۋاقتىدا، بىر يەرگە چۈشىدۇ. بىر ئۆزى زەيكەش بىر يەرگە. ئەمدى ئۇ سەئۇدى ئەرەبىستان دېگەندە، ئىسسىق ناھايىتى قاتتىق بولىدۇ. قۇملۇققا چۈشسە، ئۇ قۇمنى تېيىپ مېڭىشنىڭ ئۆزى ناھايىتى قىيىن. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەر سەل مۇۋاپىقمىكىن دەپ بىر زەيكەش يەرگە چۈشكەن ۋاقتىدا، ئۇ نېمىنى بىلىدىغان، ئەسكەرلىكتىن خەۋىرى، نېمە ھېلىقى، ئۇرۇشتىن خەۋىرى بار، ئۇرۇشقا قاتنىشىپ باققان ئادەملەردىن ئەتراپىدا باركەن ھېلىمۇ. شۇ ئادەملەر، يا رەسۇلۇللا، ئاللا تائالا سېنى مۇشۇ يەرگە چۈشۈشكە بۇيرۇدىمۇ؟ ياكى سەن ئۆزۈڭنىڭكى ئۆزى رەيى بىلەن مۇشۇ يەرگە چۈشتۈڭمۇ؟ دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، مەن ئۆزۈمنىڭ رەيى بىلەن مۇشۇ يەرگە چۈشۈشنى قارار قىلدىم دېگەن ۋاقىتتا، خاتا بۇ يەرگە چۈشۈشىمىز دەيدۇ. بىزنىڭكى خەلقىمىزنىڭ ئارىسىدا ئاشۇنداق ئادەملەر بولۇشى كېرەك. بىر موللا گەپنى قىلىۋاتقان ۋاقتىدا، موللا ئەمەس، ھەر قانداق ئادەم، مەيلى سىياسەتچى بولسۇن، مەيلى قانداق ئىنسانلار بولسۇن، توغرىنى دېمىگەن ۋاقتىدا، ما توغرا ئەمەس دېيەلىشى لازىم. بىزنىڭ ئارىمىزدا سىياسەتچىلەرمۇ ئاشۇنداق مۇتتەھەم بولۇپ كېتىشلىك، مىسال. نېمە دېسەم، مېنىڭكى توغرا دەيدىغان ھالەتكە كېلىشلىك، شۇنىڭ بىلەن ئۇ سىياسەتچىلەرمۇ ئاشۇ دېگىنىنى قىلىپ، ئاشۇ يەردە مىللەتنى ئەخمەق قىلىدىغان سىياسەتچىلەرمۇ مەۋجۇت ھازىرقى ۋاقىتتا. موللىغا ئوخشاشلا. شۇنىڭ ئۈچۈن مىللەت، ئۇ سىياسەتچىلەر، ئوتتۇرىدا سىياسەتچىلەر بولسۇن، موللا بولسۇن، ھەر قانداق ئادەم بىر گەپنى قىلغان ۋاقتىدا، توغرا بولسا توغرا، خاتا بولسا ئۇ يەردە ما خاتا دەپ دېيىش لازىم ياكى ئۇ خاتا دېگەن ۋاقتىدا ئۇ سۆزلەۋاتقان ئادەم ئۇنىڭ توغرىلىقىنى دەلىل-ئىسپات بىلەن ئىسپاتلىشى لازىم. مانا بۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە بولدى دېسە، ئۇنىڭ توغرىلىقىنى ئىسپاتلىغاندىن كېيىن ئۇ ئادەمنى قايىل قىلسا، ئۇ توغرا بولدى، مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئەڭ مۇھىم مەسىلە يەنە بېرىپ نەگە تاقىلدى دېگەن ۋاقىتتا، مىللەتنىڭ ئۆزىگە بېرىپ تاقىلدى. مىللەت ئۇ يەردە ئۆكۈزدەك تۇرماي، ئاشۇ يەردە دېيىلىۋاتقان گەپكە كاللىسىدا بىر سان بولۇش لازىم. توختاپ تۇر، ما توغرا دەۋاتىدۇ، ما خاتا دەۋاتىدۇ، ما يەر توغرا ئەمەسقۇ بۇ. ھە، توختا، موللام، ماۋۇ ئۆزى ياكى سىياسەتچى كىم بولسا بولسۇن. ھە، ماۋۇ مانداق مېنىڭ كاللامدا ئۆتمىدى، بۇنىڭ ئۆزى نېمىشقا مۇنداق دەيمىز؟ ياكى نېمىشقا قىلىمىز بۇنىڭ ئۆزىنى مانداق؟ ھە، بۇنىڭ دەلىل-ئىسپاتىنى كەلتۈرە دېيىش لازىم. شۇ يەردە ئۆزى ئۇ دەلىل-ئىسپاتنى كەلتۈرۈپ، ئۇنى قايىل قىلالىسا، ئۇ ۋاقىتتا، ھە، تامام دەپ ئۆتسە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى مېنىڭكى يىغىنچاقلاپ، مۇشۇ خۇلاسە قاتارىدا، بىزنىڭكى مۇشۇ دىنىمىز، بولۇپمۇ قۇرئانى كەرىمنى يېقىن كەلتۈرمەيۋاتقان، يېقىن كەلسە ئۇنى يىراقتۇر دەپ مۇشۇنداق مەيدىسىنى ئىتتىرىۋاتقان ئامىلنىكى ئەڭ چوڭ ئىككى ئامىل، ئۇنى ھەرىكەتلەندۈرگۈچى كۈچنىكى مۇشۇ دىنىي ساھەدىكى ئىنسانلار ئىكەنلىكىنى مەن مۇشۇنداق خۇلاسىلىدىم. قېلىپ قالغان يېرى بولسا، بىزنىڭكى بۇرادىرىمىز ئابدۇلئەزىز بەشتوغراق قېرىندىشىمىز ئوتتۇرىغا قويسا بولدى دەپ ئويلايمەن. مەرھەمەت. ئاللا رازى بولسۇن. رەھمەت، ئۇستاز. ناھايىتى يىغىنچاق، ئۈچ نۇقتىغا ئەمدى مەركەزلەشتۈردىلە. يەنە بىرسىگە ئەمدى يەنە بىر مەسىلە بارچۇ، بۇ قۇرئان كەرىمنى ئاجايىپ مۇقەددەس كىتاب دەپ، بۇنى ئاجايىپ ئۇلۇغلىۋېتىپ، بۇ ئاللانىڭ سۆزى بولغاچقا، بىز بۇنى، بىز نېمە ئەمدىچۇ بۇنى چۈشىنىدىغانغۇچۇ؟ ھە. ياكى بىرسى ئېلىپ ئوقۇپ، مەن مۇشۇ كىتابنى چۈشىنىپ باقاي دېسە، سىلەر دېگەندەك ئۈچىنچى تۈردىكى ئادەملەر، ۋەي سەن نېمىتىڭ سەنچۇ؟ سەن مۇشۇ ئەقلىڭ بىلەن مۇشۇ كىتابنى، مۇشۇنداق ئۇلۇغ بىر كىتابنى چۈشىنەي دەيدىغانغا سېنىڭ نېمە ھەددىڭ ئەمدىچۇ؟ سەن كىم؟ مانداق دەيدۇ ئەمدىچۇ. ئۇ ئادەم شۇنىڭ بىلەن، ۋاي مەن نېمىتىم بۇلا، مەن ھېچنېمە ئىكەنمەن ئەسلىچۇ. كىتابنى چۈشەنگۈدەك مېنىڭ ئەقلىم، ئۇ كىتاب نەدە، مېنىڭ ئەقلىم نەدە دەپ، ئۇ كىتابنى ئۇلۇغلىۋېتىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا يېقىن كەلمەيدىغانغا، يېقىن يولاتمايدىغانغا، ئۇندىن كېيىن بۇ تاھارەت بولمىسا بولمايدۇ، تاھارەت ئالمىساڭ قۇرئاننى ئوقۇساڭ بولمايدۇ. قۇرئان دېگەننى مەنىسى چۈشىنىمەن دېسەڭ، ئېزىپ كېتىسەن، ئەقلىڭنى ئىشلەتسەڭ ئېزىپ كېتىسەن. بۇنى چوقۇم ئاشۇ بىر ھەدىس بولمىسا ياكى بىر تەپسىر بولمىسا، ئۇندىن كېيىن ئاشۇنداق چۈشەنمىسەڭ، ئۇ ئېزىپ كېتىسەن دەپچۇ، مۇشۇنداق قاتمۇقات، قاتمۇقات نېمىلەر بىلەن نېمە قىلىدۇ-دە. ئەڭ مۇھىمى، ئاشۇ ھېلىقى بەك ئۇلۇغلىۋېتىشچۇ، بۇ قۇرئان كىتاب، توغرا. قۇرئان مۇقەددەس كىتاب دەپچۇ، ھېلىقى ئۆزىمىزدىن ئايرىپ، ھاياتىمىزنى ئايرىۋېتىدىغان بىر ئىش بارچۇ. قۇرئاننىڭكى مۇقەددەسلىكىدە ھېچقانداق شۈبھە يوق. سىلىمۇ ئۇنى مۇقەددەسلىكىنى زاتەن ئېتىراپ قىلدىم، مەنمۇ ئېتىراپ قىلىمەن. ئەمما بۇ ئىنسان يېقىن بېرىشقا بولمايدىغان بىر كىتاب ئەمەس. يەنى ئاللا تائالا نېمە دەيدۇ دېسە، سىلى ئوقۇپ، ئۇنىڭ بىلەن توغرا يول تېپىش ئۈچۈن چۈشۈردۈم مەن بۇنى دەيدۇ. ھۇدەن لىل مۇتتەقىن دېگەن نېمە دېسە، خاتا ئىش قىلمايمەن، توغرا ئىش قىلسام بولاتتى. ئىشىمنىڭ ھەممىسى توغرا قىلسام بولىدۇ دېگەن ئادەم قۇرئانى كەرىمنى ئۆزىگە يېتەكچى قىلسا، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ توغرا ئىش قىلالايدۇ دەپ چۈشۈرۈكلۈك. ئەمما بۇنى نېمە دېسە، مۇقەددەس دەپ بىلىش، مۇقەددەس دەپ بىلىشنىكى ھېلىقى دائىرىسىنى ئۇنى تۇتماسلىق، ئۇنىڭغا يېقىنلاشماسلىق، ئۇنى قۇرئاندىكى مەتنىسىنى ئەينەن ئۆزى تەرجىمە قىلىپ كۆرمەسلىككە ئاپىرىپ تاقىۋېلىقتا، تاقىۋېلىش ئارقىلىق ئىنسانلارنى يىراقلاشتۇرۇش بولغاندا، بۇ ناھايىتى خاتا بىر نەرسە بولغان. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھازىر سىلى دېگەندەك، بىز بۇ كىتابنىڭكى مۇقەددەس، يەنى بىر ئاللا تائالا تەرەپتىن چۈشۈرۈلگەن مۇقەددەس كىتاب ئىكەنلىكىگە ئىمان كەلتۈرگۈلۈك، ئىشىنىكلىك. ۋە لېكىن بۇنى بىز ئوقۇپ، ئۇدۇل ئوقۇپ، ئۇنىڭدىن ئۆزى مەنا چىقىرىشقا بولمايدۇ دەپ مۇنداق بولغان چۈشەنچىنىڭ ئۆزىنى تامامەن چۆرۈپ تاشلىۋېتىقلىق. يەنى بىزنىڭ دېمەكچى بولغىنىمىز نېمە دېگەن ۋاقتىدا، پۈتۈن ئۆزى ئىنسانلار قۇرئانى كەرىمدىن ئۇدۇل ئۆزى مەنا ئالالىشى لازىم. ئۇدۇل ئۇنى چۈشىنىپ، ئۆزى ئۇنىڭدىن ئاشۇ ئارقىلىق ئۆزىنىڭ مەسىلىسىنى ھەل قىلالايدىغان بولۇشى لازىم. ئۇنىڭ سىرتىدىكى ئۇ تەپسىرلەر، ئايەتلەرنىكى مەسىلە نېمىلىرىنى بېشىنى ئېگىپ قىلغان تەپسىرلەرنىكى ھېچبىرسىگە ئۇنداق ھېلىقى ئەھمىيەت بېرىپ كېتىشكە بولمايدۇ. لېكىن ئۇنى تامامەنلا نېمە ئەمەس، ھېلىقى كىچىككىنە پايدىلىنىش مەنبەسى قىلىپ ئوقۇپ كۆرسە بولىدۇ، لېكىن ئۇنىڭكى قۇرئاننىڭ ھەقىقىي مەنىسى مۇشۇ دەپ تامامەن ئاشۇ مۇپەسسىرنىڭكى دېگىنىنىڭ ھەممىسىنى ئاشۇ قۇرئاننىڭ مەنىسىنىڭ ئەينەن ئۆزى ئاشۇ دېگەن ھالەتتە مۇنداق كۆز قاراشتا بولۇۋېلىش، بۇ خاتا بىر نەرسە. مۇپەسسىرلەرنىڭ توغرا قىلغان يەرلىرىمۇ بار. توغرا قىلغان يەرلىرىنى مانا توغرىكەن دەپ ئالساق بولىدۇ. ئەمما ئۇ يەردە خاتا قىلغان يەرلىرىنىمۇ، بۇ دېگەن ئالامەت ئالىم دەپ ئولتۇرۇپ، ئۇ خاتا يېرىنىمۇ توغرا دەپ قوبۇل قىلىۋېلىش، بۇ توغرا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن خاتا يېرى بولسا، ما يەردە ماۋۇ توغرا بولماي قېپتۇ دەپ، باشقا تەپسىرلەرگە قاراش ياكى بولماي قۇرئاننىڭ مەتنىسىنى ياكى شۇ ساھەدىكى پۈتۈن ئايەتلەرنى توپلاپ ئەكېلىپ، ئۇنى چۈشەنگەن ۋاقتىدا ھېچقانداق نەرسىگە ئېھتىياج كەلمەيدۇ. ئاساسەن، يىغىپ ئېيتقان ۋاقىتتا قۇرئاننى چۈشىنىشتە باشقا ھېچقانداق بىر نەرسىگە ئەمەس، قۇرئاندىكى چۈشىنىش، يەنى قۇرئاننى چۈشىنىش مېتودىغا ئەھمىيەت بەرسە، بايا دېگەنگە ئوخشاش، بىرى قۇرئاندىكى ئايەتنى، بىر ئايەت بېشىدا كەلگەن بولسا، ئۇنى تەپسىلىي چۈشەندۈرىدىغان مەزمۇن ئاخىرسىدا بار. بۇنى مۇپەسسەل دەيدۇ قۇرئان. ئىككىنچى بىرسىچۇ دېسە، بايان دەپ بايان قىلدى. بايان دېگەننى ئىزاھلاش. ئىزاھلاش دېگەننىڭ ئۆزى نېمە دېسە، بىر يەردە بىر جۈملە ئايەت بولغان بولسا، ئۇ يەردە بىز ياخشى چۈشىنەلمەي قالغان بولساق، ئۇ ئايەتنىڭ ئۆزىنى، ئۇ ئايەتنى چۈشەندۈرىدىغان باشقا يەردە باشقا ئايەتلەر بار. يەنى بىر قانچە يەردە بار بەزەنلىرى. ئاشۇ ئايەتنىڭ ھەممىسىنى بىر يەرگە توپلاپ ئەكەلگەن ۋاقتىدا، ئۇ ناھايىتى گۈزەل بىر چۈشەنچىگە ئىگە بولىمىز. شۇ ۋاقىتتا بىز چۈشەنمىگۈدەك ھېچقانداق نەرسە قالمايدۇ. ھەم بۇ قۇرئاننى چۈشەنگەن ۋاقتىدا ئەمەلىيىتىمىزگە ئۇيغۇن مەسىلىلەرنىڭ ئۆزىنى، جەمئىيەتتە بولۇۋاتقان مەسىلىلەرنى ئەڭ ياخشى ھەل قىلالايدىغان شەكىلدە چۈشەندۈرىدۇ قۇرئاندىكى شۇ ھېلىقى بايان قىلىش نېمىلىرى ھەممىسى، ئايەتلىرى ھەممىسى ئاشۇنداق ناھايىتى گۈزەل چۈشەندۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز بۇنى تاختا بېشىغا ئېلىپ قويىدىغان، پەقەت نامازدا ئوقۇيدىغان ياكى قەبرىستاندا ئوقۇيدىغان بىر كىتاب ئەمەس. بىز ھاياتىمىزدا ئۇنى ئوقۇپ، ھاياتىمىزدىكى مەسىلىلەرنى ھەل قىلىدىغان بىر كىتاب ئىكەنلىكىنىڭ ئۆزىنى، ھاياتىمىزدا ئۆزىمىزنىڭ يول خەرىتىسىنى ئاشۇ كىتابتىن تاپىدىغانلىقىمىزنى، تېپىشقا بولىدىغانلىقىمىزنى، ئاشۇ يول بىلەن ماڭساق، بىز دۇنيا ۋە ئاخىرەتتە بىز غەلىبىگە ئېرىشەلەيدىغانلىقىمىزنى بىلىشىمىز لازىم. يەنى بۇ كىتاب، قۇرئاندىمۇ يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة دېگەن ئايەتنىڭ ئۆزىدىمۇ دۇنيا ۋە ئاخىرەتتە ئاللا تائالا قۇرئانى كەرىمنى ئىسپات قىلىدۇ دېگەن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدىن بىز بىلىۋالساق بولىدۇكى، قۇرئانى كەرىمگە ئەگەشكەن پەيغەمبەر، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز ۋاقتىدا قانداق غەلىبە قىلغان بولسا، قۇرئانى كەرىمگە ئەگەشسەك، ئاشۇنداق غەلىبە قىلىدىغانلىقىنىڭ ئۆزىنى قۇرئان ئۆزى كۆرسىتىدۇ. يەنى ئۇ ۋاقىتتا بىز قۇرئان مەقسەت قىلغان مەنانى ياخشى بىلىشىمىز لازىم ۋە شۇ بويىچە ئىش قىلغان ۋاقىتتا نېمە قىلىدۇ دېگەن ۋاقىتتا، قۇرئانغا توغرا ئەگەشكەنلىكىمىز بولىدۇ، مەسىلىنى توغرا ھەل قىلغانلىقىمىز بولىدۇ. شۇ ۋاقىتتا قىيامەت، نېمە، دۇنيادا ھەم غەلىبىگە ئېرىشىمىز، ئاخىرەتتە ھەم ئۇنىڭكى مۇكاپاتىنى ئالىمىز. قۇرئان يەنە ئەسلا دۇنيادا ھېلىقى جەننەتنى تاما قىلىپ، جەھەننەمدىن قۇتۇلۇش مەقسىتىدە ئىش قىلىشنى پىرىنسىپ قىلمايدۇ. قۇرئان دۇنيادا ھەر قانداق ئىشنى قۇرئانى كەرىمگە ئاساسلىنىپ تۇرۇپ توغرا قىلىشنى مەقسەت قىلىدۇ. قۇرئانى كەرىمگە ئاساسلانغان ۋاقىتتا ئىشنى توغرا قىلالايدۇ ئىنسان. توغرا قىلغان ئىنسانغا بېرىلىدىغان مۇكاپات نېمە دېسە، توغرا قىلغان ئىنساندىن، يەنى ئىشنى توغرا قىلغان ئىنساندىن ئاللا رازى بولىدۇ. ئاللا رازى بولغان ئىنسانغا ئاللا نېمە بېرىدۇ دېسە، مۇكاپات سۈپىتىدە ئۇ جەننەتنى بېرىدۇ. ئۇ ئالدىنئالا جەننەتكە كىرىش ئارزۇسى ئەمەس، ئالدىنئالا ئىشنى قانداق قىلسام توغرا قىلىمەن دېگەن ئارزۇدا بولۇش كېرەك ئىنسان. شۇ ۋاقىتتا ئىشنى توغرا قىلغان ۋاقتىدا ئۇ ئاللانىڭ رازىلىقىغا كېلىدۇ. ئاللانىڭ رازىلىقىغا كەلگەن ئىشنىڭ ھەممىسى چۇ دېسە، ئاخىرسىدا جەننەت، ئۇ ھەممىسى كېلىدۇ شۇنىڭغا. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە قۇرئاننىڭ ئۆزىدىمۇ ئىنسان ئۆزىنىڭ قىلغان ئىشىغا رەھىنە دەيدۇ. گۆرۈگە قويۇلغۇچى دەيدۇ-دە. يەنى بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، ئىنسان ياخشى ئىش قىلغان بولسا، ياخشى ئىشقا قارىتا ئۇنى جەننەتكە گۆرۈگە ئالىدۇ دېگەن گەپ. يەنى جەننەتكە كىرىدۇ دېگەن مەنا چىقىدۇ. يامان ئىش ئۇ ئادەمنى جەھەننەم گۆرۈگە ئاپىرىدۇ دېگەن گەپ. ئاللا رازى بولسۇن. مېنىڭ ما يەردە باياتى دېمەكچى بولغان گېپىمدىمۇ قۇرئان مۇقەددەس كىتاب ئەمەس دېگەن نەرسە چىقمايدۇ، سىزمۇ چۈشەندۈردىلەر ئۇنى. بۇ ھايات كىتابى بۇچۇ. مەسىلەن، ھېلىقى قايسى كۈنى بىر دەرس ئاڭلىدىم مەنچۇ. بۇ مۇھەممەد يۈسۈپ ھاجىممۇ دەۋاتىدۇ، بىز تۈركلەردە، ئۇيغۇرلاردا مۇشۇ قۇرئان كەرىمنى مۇشۇ يۈرىكىنىڭ ئاستىغا قويمايدىغان ئاجايىپ ئۇلۇغ بىر ئادەت بار دېدىچۇ. بۇ باشقا مىللەتلەردە يوق. مۇشۇ بىز تۈركلەردە، ئۇيغۇرلاردا مۇنداق بەك ئۇلۇغلاپ مۇنداق قىلىمىز دېدىچۇ. مېنىڭچە مۇشۇنىڭ ئۆزى خاتاچۇ. چۈنكى سەن ئۇنى ھېلىقى سەن يۈرىكىڭنىڭ ئۈستىدە ياكى ئاستىدا قىلىشىڭ بىلەن نەگە بارماقچى ئەمدىچۇ؟ مەسىلەن، بىر بىنا، ھازىر نۇرغۇنلىغان ھېلىقى ئېگىز بىنالار بارغۇ. سەن ھەرقانچە يۈرىكىڭنىڭ ئاستىدا قويساڭلا، ئۆزۈڭنىڭ ئۆيىدە قويالايسەن ئۇنىچۇ، ئۈستىدە قويساڭمۇچۇ. ئەلۋەتتە. ئۈستىدىكىنى بەرىبىر تۆپىمىز دەمدىچۇ. بۇ بۇنداق دېگەنلىك گەپ ئەمەس ئەسلىچۇ. ئەسلى بۇ يەردىكى مەقسەت قۇرئان كەرىمنى بەك ئۇلۇغلىۋېتىپ، تەكچىگە يېپىپ قويساق، ياكى بولمىسا بۇنىڭغا يېقىنلىشىدىغان يوللارنىڭ ھەممىسىنى، مەسىلەن، بىر ئادەمنى بەك ئۇلۇغلىۋەتسەك، ۋاي غوجام دەپ مۇشۇنداق ئۆزىمىزنى پەس كۆرۈپ، يېقىنلىشالمايمىزغۇ، ئالدىدىن ئۆتەلمەيمىزغۇ ياكىچۇ. توغرا. دېمەكچى بولغان گېپىمىز دېيەلمەيمىزغۇ. ئەلۋەتتە. ئەمما بۇ قۇرئانى كەرىم، بۇ بىزنىڭ ھايات كىتابىمىز، ھاياتىمىزغا يولباشچىلىق قىلىدىغان كىتاب. بىز ئۇنى قاچانلىكىن بولسا ئېلىپ ئوقۇيالايدىغان، مەيلى تەرىتىمىز بولسۇن، مەيلى بولمىسۇن، مەيلى ھەيزدار بولسۇن بۇ ئايالچۇ. يەھۇدىيلار ئاياللار يېقىن كېلەلمەيدىكەنغۇ، مەسىلەنچۇ. مەيلى ئۇ كاپىر بولسۇن، ياكى بولمىسا بولمىسۇنچۇ، ئاشۇ قۇرئاننى ئېلىپ ئوقۇيالايدىغان، ئۇنىڭغا شۇ ئۇلىشالمايدىغان ھالەت ئەكەپ قويىدىغان بارلىق توسالغۇلارنى بېكىت قىلغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن ئۇ كىتابنى بىز چۈشىنەلەيمىز. توغرا. ئۇنىڭ ئىچىدە نېمە يېزىلغانلىقىنى بىلەلەيمىز. ئۆزىمىزمۇ توغرا ماڭالايمىز. باشقىلار خاتا گەپ قىلسىمۇ، ياكى بولمىسا بىر گېپىنى ئاڭلىساقمۇ، تامام، بۇ قۇرئانغا توغرا كېلەمدۇ بۇ گېپىڭ؟ دەپ سورالايدىغان ھالەتكە يېتىمىز. توغرا. دېمەكچىدە. توغرا، توغرا. ئەمدى نۇرغۇن ئادەملەر قانداق قىلغان ۋاقتىدا ئىشنى ھەل قىلغىلى بولىدۇ دەپ قارايدۇ. باياتىن بىز دېگەن گەپنىڭ خۇلاسىسىدىنمۇ چىقىدۇ. بۇ دىنىي مەسىلىلەرنى ياكى جەمئىيەتتە بولۇۋاتقان مەسىلىلەرنى، ھەر قانداق مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن، بىز بايا دېگەنگە ئوخشاش، ئاشۇ ئەتراپىغا قويۇلغان توساقلارنى تامامەن ئېلىۋېتىپ، پەقەت قۇرئانغا قايتقان ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا مەسىلىنى ھەل قىلالايمىز. مىسال، بىزنىڭكى مۇشۇ ھازىر قانچىنچى قىسىم ماۋۇ؟ 95. ھە، 95. ئاشۇ مۇقەددىمىسىنى قوشقان ۋاقىت 96-قىسىم بولدى. مۇقەددىمىسى 0-قىسىمتى. شۇ 96 قىسىمنىكى، ھازىر مۇشۇنى قوشقان ۋاقتىدا، 96 قىسىمنىڭ ئىچىدە ئەھكام توغرۇلۇقمۇ نۇرغۇنلىغان مەسىلىلەرنى دېدۇق. مىسال، دۆلەتچىلىك دەيمىز، سىياسەت دەيمىز، مەسىلەن، ئىچكى تاشقى سىياسەت دېدۇق، ئىقتىساد دېدۇق، مۇشۇ ساھەدە ھەممىسى توختالدۇق. ئەسلىدە ھەر بىر مەسىلە بىر قېتىملىق دەرس بولۇشى كېرەك ئىدى. بىز شۇ ۋاقىتتا ئالدىراپ، لېكىن ئاشۇ بىر قانچە ئەھكامنىڭ ئۆزىنىمۇ بىرلا دەرس قىلىپ، لېكىن ئانداق ئۆزى ئۆتۈپ كېتىپ قالدۇق. بۇنىڭدىن كېيىن يەنە ۋاقتىمىز چىقسا ئۇنىڭدا ھېلىقى دەرمىز. لېكىن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمگە مۇراجىئەت قىلماي تۇرۇپ، قۇرئانى كەرىمدىكى پىرىنسىپلارغا شۇنى تەتبىقلاشنى بىلمەي تۇرۇپ، ئۇ مەسىلىنىڭ ئۆزىنى ھەل قىلالمايدۇ. يەنى بىزنىڭكى دىنىي ساھەدىكى دىنىي ئالىملىرىمىزنىڭكى ئەڭ چوڭ كەمچىلىكى نەدە دېگەن ۋاقتىدا، ئۇ قۇرئاندىن پىرىنسىپ تاپالمايدۇ. قۇرئان ئوتتۇرىغا قويغان پىرىنسىپنى بىلمەيدۇ. ئەڭ يامان يېرى بۇ. ئوقۇپلا كېتىدۇ، پىرىنسىپ قويالمايدۇ. ئىمان دېسە، ئىمان قويۇلغان پىرىنسىپ نېمە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر نەرسە يوق. ئۇ پىرىنسىپنى چۈشەنمەيدۇ چۈنكى ئۇ. ئىمان قويغان پىرىنسىپ نېمە دېگەن ۋاقىتتا قۇرئاننىڭ ئۆزىدە ئوچۇق دەيدۇ، شېرىك كەلتۈرمەسلىك ئاللاغا دەپ ئوچۇق دەيدۇ. شېرىك كەلتۈرمىگەن ۋاقتىدىلا ئاللانىڭ بىر بار بىرلىككە ئىمان كەلتۈرۈش دېگەن نەرسە چىقىدۇ. زاتەن بارلىق ھەممە ئادەم ئىشىنىدۇ. ئۇنىڭغا شېرىك كەلتۈرىدۇ ئىنسانلار. ماۋۇ، مەن مۇشۇ نېمىنىكى، ماۋۇ ئۆزىمىزنىڭ تارىخىنى جىق كۆرىمەن. ئاشۇ تارىخىمىزنىڭ ئۆزىدە، ئۇنى ۋىدېئو قىلىپمۇ ئىشلەپتۇ ھازىرقى ۋاقتىدا. ئاشۇ تارىخىمىزدا بىزنىڭكى ئەجدادلىرىمىزمۇ پۈتۈن كائىناتنى ياراتقان بىر تەڭرىگە ئېتىقاد قىلدىكى شۇ ۋاقىتتا. ھە. كېيىنكى ۋاقىتچۇ دېسە، ھېلىقى پاگانىزم دېگەن بىر كۆپ تەڭرىلىك بىر جەمئىيەت پەيدا بولغانكەن، خۇددى ھېلىقى مەككە مۇشرىكلىرىغا ئوخشاش. مەككە مۇشرىكلىرىمۇ كەبىنىڭ ئىچىگە 360 دانە بۇتنى سولىۋالغان. ھەممىسى ھەر بىر قەبىلىنىڭ بىر تالدىن، ئىككى تالدىن ئاينداق ئۆزى ئىلاھلىرى بولغان. شۇنىڭ ئۆزىنى ھەممىسىنى نېمە قىلىپ، ئۇ ھېلىقى ئىلاھلار توپلاشقان بىر ئۆي بولغان، كەبىنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا. بۇتخانىدە. شۇ ۋاقتىدا ئۆزى، شۇنىڭ ئۈچۈن ئۆزى يىلىغا بىر كېلىپ، ئۇ يەردە ھەج قىلدۇق دەپ، شۇ بۇتنى ئايلىنىپ كېتىدىغان مۇنداق ئىشلار شۇ ۋاقىتتا مەۋجۇت بولغان. خۇددى شۇنىڭغا ئوخشاش، بىزنىڭ ھېلىقى مەككە مۇشرىكلىرىمۇ كائىناتنى ياراتقان زاتنىڭ بارلىقىنى ئېتىراپ قىلىدۇ. ۋەلىكىن بۇ يەردىكى نەرسە نېمە دېسە، ئاشۇ بۇتلارنىڭ ئۆزى شۇ زاتقا ئۇنىڭكى ئىستەكلىرىنىڭ ئۆزىنى يەتكۈزىدۇ. ياكى ئۇ زاتنىكى، ئۇ ئىنسانلارنىكى ياردەم بېرىش ۋە ھاكازا ئىشلىرى ئاشۇ ئالدىغا تىزىپ قويغان بۇتلارنىڭ ۋاسىتىسى بىلەن كېلىدۇ. مۇشۇنداق بىر نەرسىنى چۈشىنىكلىك مىسالدا. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئۇلار ھەقنى چۈشەنمەسلىككە سەۋەب بولغان نەرسە نېمە دېسە، سەۋەب بولغان نەرسە ئاش ئارىلىقتىكى ئاش توسالغۇ ۋە ئاش توسالغۇنى راست دەپ ئۆزى ئوتتۇرىغا قويۇلغان دىنىي ساھەدىكى چۈشەنچىلەر، مىسال، شۇ ۋاقىتتا كىتابلار بولسۇن، شۇنى چۈشەندۈرۈۋاتقان موللا بولسۇن، ئاشۇلار ئاش ئاللانى چۈشىنىشكە، تونۇشقا يېتىشكە توسالغۇ بولۇۋاتقان نەرسىلەر. ئۇ ھېچ بىر زامان ئۆزگەرگىنى يوق، ھازىرمۇ ئوخشاش. ھازىرمۇ ئاللانى تونۇتىدىغان كىتاب قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمنى تونۇغىلى قويمايۋاتقان نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، دىن نامىدا يېزىلغان مەزھەپلەرنىڭ كىتابلىرى، مەيلى ئەقىدە كىتاب بولسۇن، مەيلى ئەھكام كىتابلىرى بولسۇن، ۋە شۇنىڭغا دائىر يېزىلغان ئۇسۇل كىتابلىرى. ئۇنىڭدىن كېيىن ئۇنى بازارغا سېلىۋاتقان، ئۇنى دىن دەپ خەقلەرگە نېمە، تونۇشتۇرۇۋاتقان دىنىي ئالىملار. ئۇنىڭ ئۈچۈن ئۇ دىنىي ئالىملارغا، يەنى قايتا-قايتا دەپ كەتتۇق، خاپا بولمىسۇن ھەر ھالدا. گېپىمىز ئۆزى ئېغىر كەتكەن بولسا. ئەمما بىز توغرىنى دېيىشىمىز، مىللەتكە توغرا نەرسىنى كۆرسىتىشىمىز بىزنىڭ ۋەزىپىمىز. ئەسلا ئۆزى بۇ يەردە خاتا نەرسىنى دىن دەپ كۆرسىتىپ، مىللەتنى خاتا يولغا باشلىشىمىز، بۇ توغرا ئەمەس. مىللەتنى خاتا يولغا باشلىساق، ماندىغانراق خاتا يول بولسا، تامام مىللەتتىن. ئەگەر ئۇنىڭ ئۆزىنى ناھايىتى ئېغىر خاتا يولغا باشلاپ قويغان ۋاقىتتا، مىللەت تامامەن ۋەيران بولىدىغان گەپ. ئۇ ۋەيران بولىدىغان يولغا سېلىش ئۇنىڭ خائىنلىقىنى بىلدۈرىدۇ، مىسال. شۇنىڭ ئۈچۈن مىللەتنىڭ خائىن بولۇپ قېلىشىدىن ساقلىنىشىمىز لازىم. يەنى يىغىپ ئېيتقان ۋاقتىدا پۈتۈن مەسىلىلەرنى ھەل قىلىشنىڭ بىردىنبىر يولى قۇرئانغا مۇراجىئەت قىلىش. قۇرئاننىڭكى ئاشۇ نېمىسىگە، مەتنىسىگە، مىسالدا، مۇراجىئەت قىلىش ۋە قۇرئانى كەرىمدىكى شۇ پىرىنسىپلارنى ناھايىتى ياخشى چۈشىنىش، قۇرئانى كەرىمنى چۈشەندۈرۈش ئۇسۇلىنى قۇرئانى كەرىمدىن ياخشى ئۆگىنىش. مانا مۇشۇ نەرسىلەر ھەممىسى نېمە دېگەن ۋاقتىدا، جەمئىيەتتىكى ۋە ئۆزىمىزنىڭكى يوللىرىمىزنى توغرا ئۆزى ئېلىپ مېڭىشتا ناھايىتى ياخشى بىر ئۆزى يول تېپىش ئۇسۇلى بولۇپ ھېسابلىنىدۇ. شۇ ۋاقىتتا بىز خاتالاشمايمىز. بىر ئادەم بىر گەپنى قىلسىمۇ، بۇنى مانداق قىلساق توغرا بولىدۇ دەپ، لېكىن پالان ئايەتكە كاللىمىزدا ئۇ سان بولىدۇ. پالان ئايەتكە ئاساسەن مانداق قىلساق توغرا بولىدۇ ياكى مانداق قىلساق خاتا بولىدۇ دەپ شۇ يەردە دەرھال لېكىن بىر ئۆزى ھۆكۈمنى چىقىرالايمىز. مىسال، ھازىرقى ۋاقتىدا مۇشۇ ناخشا ئۇسسۇلدىن تارتىپ ھېچقانداق بىر نەرسىنىڭ ئۆزىنى بىر تولۇق بىر ھۆكۈم چىقىرالماقلىق. ئەمما قۇرئانغا قارىساق، بىردەم ئىچىدە ئۇنىڭ ھۆكۈم چىقىدۇ مىسالدا. ئۇنى بىز مۇشۇ ناخشا مۇزىكا ساھەسىدىكى شۇ نېمىدە، دەرسىمىزدە ئۇنى سۆزلەپ ئۆتتۇق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە قۇرئان ناھايىتى ھەممە نەرسىگە پىرىنسىپنى ئوتتۇرىغا قويغان، بۇ سىستېما بولغاچقا، بىر تۈزۈم بولغاچقا، بۇ تۈزۈمگە ئاساسلىنىپ تۇرۇپ، ئۇنىڭغا ھۆكۈم چىقىرىش ناھايىتى بىر ياخشى بىر نەرسە. ئۇنىڭدىن كېيىن ئىنسانلار قايىل بولغۇدەك دەرىجىدە، ھەر بىر ئادەم قانائەت قىلغۇدەك دەرىجىدە بىر نەرسە چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھېلىقى بىزنىڭكى دۆلەتچىلىك دېگەن نېمىمىز بار، نۇرغۇنلىغان ھەر ساھەدە سۆزلىگەن نەرسىلىرىمىز بار. ئاشۇنىڭ ئۆزىنى ئاشۇ زېرىكمەي كۆرسەڭلار، نۇرغۇنلىغان مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئۆزۈڭلار كاللىسىدا شۈبھە بولۇپ قالغان نەرسىلەرنىڭ ئۆزىنى چۈشىنەلەيسىلەر. چۈنكى ئۇ يەردە قۇرئان چۈشەندۈرۈۋاتقان بولغاچقا، بىز پەقەتلا ئوتتۇرىدا بىر ۋاسىتىچىلىك قىلىپ، ئۇنى تەرجىمە قىلىپ، ئۇيغۇرچىلاشتۇرۇپ بىر نەرسە دەۋاتقانلا بىر ئىنسانلار، مىسال. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مۇشۇنىڭغا ئەھمىيەت بېرىشنى، يەنى قۇرئانى كەرىمنى يېپىۋالغان نەرسىنىڭكى نېمە ئىكەنلىكىگە ئەھمىيەت بېرىش ۋە قۇرئانى كەرىمنىڭ ئۆزىگە مۇراجىئەت قىلىشقا ئەھمىيەت بېرىش ناھايىتى بەك مۇھىم. مەيلى دىنىي ساھەدىكى ئىنسانلىرىمىز بولسۇن، مەيلى دىن، مۇشۇ ئىسلام دىنىدا مېڭىۋاتىمىز دېگەن ئىنسانلىرىمىز بولسۇن، مۇشۇ ساھەلەرگە قاتتىق دىققەت قىلىش، دىنىي ساھەدىكى ئىنسانلىرىمىزغا ياكى دىنىي كىتابلىرىمىزنى ئوقۇغان ۋاقتىدا ئۇنىڭ توغرا خاتالىققا ئەقىل ئىشلىتىشىمىز ناھايىتى بەك مۇھىم يەنى. ئاللا رازى بولسۇن. يەنە بىرسىگە، بىزدىكى ئۇ باشقا ئىشقىلىپ ئىسلامغا ئالاقىدار سىلى دېگەندەك نۇرغۇن كىتابلارنىچۇ، ئەمدى شۇ تەرجىمە قىلغۇلۇق، مەيلى سىيرە بولسۇن، مەيلى تارىخ بولسۇن، مەيلى فىقھىي بولسۇن دېگەندەك شۇ. ئەمما مۇشۇ ھېلىقى قۇرئاننى چۈشىنىشكە ئالاقىدار، قۇرئاننىڭ ئالدىدىكى توسالغۇلارنى يوق قىلىۋېتىش ئۈچۈن قۇرئاندىن قانداق چۈشەنچە، قانداق چۈشىنىپ ئۇنىچۇ ھاياتقا تەتبىقلىغىلى بولىدۇ دەيدىغان مۇنداق كىتابلارنى تەرجىمە قىلماقلىقتا بۇ خەقچۇ. مەسىلەن، مانا يۈسۈپ ئەل قەرزاۋىنىڭكى، بۇ رەھمەتلىك 1926 تۇغۇلۇپ، 2022 تۈگەپ كېتىپتۇ. بارلىق كىتابىنى تەرجىمە قىلىدۇ-دە، بۇ بىزنىڭكى داڭلىق دەرنەكلىكچۇ. پەقەت بىر كىتابى بار. قۇرئانى ئاللامادا يۆنتەم دېگەن بىر كىتابى باركەن. بۇ كىتابنى تەرجىمە قىلماقلىق. تۈركچىسى بار بۇنىڭچۇ. ھە. ئەمما ئۇيغۇرچىسى يوق قارىسا. مۇشۇنىڭغا ئوخشاش، بىر ئامال قىلىپ خەق قۇرئاننى چۈشىنىشكە يېقىنلاشتۇرمايدۇ-دە. توغرا. بۇنىڭ ئادەم ھېلىقى باشقا نېمە دەيمىز، يامان نىيەت بارمۇ دەپ ئويلاي دېسە تېخى ئەمدى. ئاجايىپ. ئەمدى ھېلىقى بۇلاردا ئەمدى ھېلىقى يامان نىيەت بار دەپمۇ قارىغىلى بولمايدۇ بۇ دىنىي ساھەدىكىلەردە. ئۇلارنىڭكى چۈشەنگەن دىنى ئاشۇ، دىننى چۈشىنىش ئۇسۇلى ئاشۇ ئەسلىدە. بىز دەۋاتقان نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، دىننى چۈشىنىش ئۇسۇلى ئۇ ئەمەس دەۋاتىمىزچۇ. دىننى چۈشىنىش ئۇسۇلى، ئۇ ئۇسۇل تەپسىر، ئۇسۇل پىقى، ئۇسۇل ھەدىسنى ئوقۇش بىلەن دىننى چۈشەنگىلى بولمايدۇ. ھەدىس ئوقۇش بىلەن، پىقى ئوقۇش بىلەن دىننى چۈشەنگىلى بولمايدۇ. ياكى تەپسىر ئوقۇپ، ئۇ مۇپەسسىرلەرنى يېزىپ قويغان نەرسىنىڭ ھەممىسىنى توغرا دېيىش بىلەن دىننى چۈشەنگىلى بولمايدۇ. دىننى چۈشىنىش ئۇسۇلى، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مۇشۇ قۇرئاننىڭ ئۆزىنى مۇشۇنداق ئۇسۇل بىلەن چۈشەنسەڭ، ئۇنى چۈشىنەلەيسەن دېگەن بىر قائىدە بار. مىسال، سۈرە ھۇدنىڭ بېشىدا، أستعيذ بالله، ألف لام را، كتاب أحكمت آياته ثم فصلت من لدن حكيم خبير، ألا تعبدوا إلا الله دېگەن ئايەت بار. مۇشۇنى مۇشۇ دىنىي ساھەدە ئوقۇغان ئادەملەر سۆزمۇ سۆز ناھايىتى ياخشى قىلىپ تەرجىمە قىلىپ كۆرسە بولىدۇ. ئاشۇنى تەرجىمە قىلغان ۋاقتىدا دىننى چۈشىنىش ئۇسۇلىنى، مەسىلەن، قۇرئاننى چۈشىنىش ئۇسۇلىنىڭ ئۆزىنى قۇرئان ئاشۇ يەردە بايان قىلدى. يەنە بىر ئايەتتە «إن علينا بيانه» دېگەن ئايەت بار. ئۇ قۇرئانى كەرىمنى چۈشەندۈرۈش، يەنى شەرھلەش بىزنىڭ ئۈستىمىزدىكى ئىش دەيدۇ ئاللا تائالا. ئۇ نېمە دېگەن بولدى دېگەن ۋاقتىدا، قۇرئانى كەرىمدە بىر يەرنى سەن چۈشەنمىگۈدەك دەرىجىدە بىر يەر بولۇپ قالغان بولسا، ئۇنى مۇتلىقا چۈشەندۈرگەن، يەنى مەن چۈشەندۈرگەن باشقا بىر ئايەتلەر بار، ئاشۇ يەرنى ئىزدە، شۇ ۋاقىتتا ئۇنىڭغا سەن چۈشەنچە ھاسىل قىلالايسەن دېگەن گەپ ئەمدى. مانا مۇشۇ ئىككى نۇقتىنىڭ ئۆزىنى ياخشى بىلسە، ئاندىن كېيىن ئاشۇنىڭغا ئەمەل قىلسا، ئۇ ۋاقىتتا ئۇ قۇرئاننى چۈشەنگىلى بولىدۇ. ئۇ قۇرئاننىڭ ئۆزىنى بىز بۇرۇنقى دەرسلەردە دەپ ئۆتتۇق. بۇ ئاددىي تىل بىلەن چۈشۈرۈلگەن بىر كىتاب. ناھايىتى ھېلىقى نېمىلىرى ياخشى بولسىمۇ، ھېلىقى جەمئىيەتتە ناھايىتى جىق ئادەم چۈشىنەلەيدىغان مۇنداق ھالەتتىكى بىر كىتاب. يەنە ھېلىقى ئۆز ۋاقتىدا يەتتە قىرائەت بويىچە چۈشكەن قۇرئان دېگەن مۇنداق نەرسىلەر بار. كېيىن بۇنىڭ ئۆزىنى مۇشۇ نېمىنىڭكى، قۇرەيشىنىڭكى ئۆزى لەھجىسى دەيدىكەن، مۇشۇ نېمىسىگە، لۇغىتىگە ئاساسلانغان دېگەن نېمە بار. چۈنكى ئۇ ساھەدە نېمە قىلغان بولغاچقا. بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، خۇددى ھېلىقى ئەرەبلەرمۇ مۇشۇ تۈركىي مىللەتلەرگە ئوخشاش، ھازىر ئۇيغۇرلار، قازاقلار، قىرغىزلار، ئۆزبەكلەر، تۈركمەنلەر دېگەندەك مۇنداق، ئاشۇنىڭغا ئوخشاش ھېلىقى قەبىلىنىڭ ئىچىدە پەرقلىق مۇنداق بىر نەرسىلەر بار-دە. خۇددى ئەمدى شۇ يەردە ھېلىقى، مىسال، بىز بۈرە دېسەك، بىر بۈرىنىڭ ئۆزىنى بىز بۈرە دەيمىز، مىسال. ئۇنى ماۋۇ نېمىگە، قازاقلار نېمە دەيدۇ دېسە، قەشقىر دەيدۇ، قەسقىر دەيدۇ، مىسال. ئەمدى ئۇ يەردە نېمە دېگەن ۋاقىت، يەتتە قىرائەت بويىچە دېگەن ۋاقتىدا، ئۇ يەنبى قەبىلىنىڭكى قېشىغا كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتنى چۈشەندۈرگەن ۋاقىتتا، مىسال دەۋاتىمەن-دە، بىر بۈرە دېگەن بىر كەلىمە كېلىپ قالغان بولسا، سۆزدە، قۇرەيشنىڭ ئۆزى، قۇرەيش قەبىلىسى ئۇنى بۈرە دەپ نېمە قىلىدىغان، ئىپادىلەيدىغان بولسا بۈرە كەلىمىسى بىلەن، ئايەتتە قەسقىر دەپ نېمە ئىپادىلەيدىغان قەبىلىنىڭ قېشىغا كەلگەن چاغدا، بۈرە كەلىمىسىنى ئىشلەتمەي، قەسقىر دېگەن ئۆزى كەلىمىنى ئىشلەتكەن سۆزلەر بولدى-دە، مىسال. بۇنداق نەرسىلەر بار بۇ يەردە. بۇ يەردە يەتتە قىرائەت دېسە، ئا يەردە ئېلىپنى سوزۇپ، ما يەردە سوزمايدىغان ئۇنداق قىرائەت ئەمەس. كەلىمە جەھەتتە مەنا بىر. مىسال، بىز ناننى نان دەيمىز. بىر نەرسىنى نان دەيمىز، ما تۈركچە بولسا ئەكمەك دەيدۇ، مىسال. بۇ يەردە مىسال، بىز قۇرئاننى تەرجىمە قىلغان ۋاقىتتا بۇ يەردە نان، خۇبز دېگەن بىر كەلىمە كېلىپ قالسا، ئۇنى ئۇيغۇرلارغا تەرجىمە قىلغان ۋاقىتتا نېمە دەپ تەرجىمە قىلىمىز؟ نان دەپ تەرجىمە قىلىمىز. تۈركلەرنىڭ قېشىغا كەلگەن چاغدا ئەكمەك دەيمىز ئۇنىڭ ئۆزىنى. خۇددى شۇنىڭغا ئوخشاش پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوخشىمىغان قەبىلىلەرنىڭ قېشىغا كەلگەن ۋاقتىدا ئانىڭ ئۆزىنى، ناننىڭ ئۆزىنى نان دەپ بىلىدىغان قەبىلىنىڭ قېشىغا كەلگەن چاغدا نان، ئۇنى ئەكمەك دېگەننى قېشىغا كەلگەن ۋاقىتتا بىر مىللەت بولسىمۇ، ئۇنى ئەكمەك دەيدىغان قېشىغا كەلسە ئەكمەك، مىسال. بىز ما گالاستۇكنىڭ ئۆزىنى گالاستۇك دەيمىز. تۈركلەر ئۇنى كارىۋات دەيدۇ. كارىۋات دېگەن بىز ما ياتىدىغان يەرنىڭ ئۆزىنى كارىۋات دەيمىز ئادەتتە. ساپانى بىز ساپا دەيمىز، ئۇلار قولتۇق دەيدۇ، مىسال. ئۇ يەرگە كەلگەن چاغدا بىز ئۆزىمىز تىلى بويىچە تۈركنىڭ قېشىغا بارغان ۋاقتىدىمۇ، ساپادا ئولتۇرغان چاغدا مانداق دېسەك، تۈركلەر ساپانى چۈشەنمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەر قۇرئاندىكى ئانداق ئوخشىمىغان مىللەتنىڭ قېشىغا كەلگەن چاغدا ئۇنى ھېلىقى چۈشەندۈرۈش يۈزىسىدىن بولسىمۇ، ئۇنى ھېلىقى كەلىمىنى ئانداق ئالماشتۇرغانلىق ھەققىدە قۇرئاندا بۇنداق نېمە، ھېلىقى قۇرئاندىكى چۈشۈش جەريانلىرىنى چۈشەندۈرگەن كىتابلاردا مانا شۇنداق نەرسىلەر بار. شۇڭا بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، پۈتۈن شۇ يەر تىل بىرلىكىنى بىر يەرگە ئەكېلىش ئۈچۈن ھەممە ئۆزى ئاشۇ لۇغەتنىڭ ھەممىسىنى بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىمتى؟ قۇرەيش قەبىلىسىدىنتى. ئانداق بولسا، پۈتۈن ئۆز قۇرئاننىڭ ئىچىدىكى ئاشۇ ئايەتلەرنىڭ ھەممىسىنى پەقەت شۇ بىرلا نېمىگە، لۇغەتكىلا جەملىدۇق. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرەيش قەبىلىسىگە چۈشكەن نەرسە كەلىمە بىلەن ئىپادىلىگەننى قويۇپ قويۇپ، قالغاننىڭ ھەممىسىنى كېسىپ تاشلاپ، شۇنى بىرنىلا قويۇپ قويغان. كېيىنكى ۋاقىتچۇ دېسە، ئۇمەۋىيە، ئابباسىيە سۇلالىسى زامانلىرىغا كەلگەن ۋاقىتتا ئاستا-ئاستا تىل بىرلىكى بىر يەرگە كەلگەن، مىسال. بۇ نۇرغۇنلىغان ئەرەبلەرگە نۇرغۇن پايدىنى كەلتۈرگەن قۇرئان. مىسال، ئاشۇ تىل بىرلىكىنىڭ ئۆزىدىمۇ قۇرئاننىڭ ناھايىتى چوڭ رولى بار. مەسىلەن، بىزنىڭكى مەھمۇد قەشقىرىنىڭكى يازغان تۈركىي تىللار دىۋانىنىڭ ئۆزىدە پۈتۈن تۈركىي مىللەتلەر ئاشۇنىڭدىن ئۆز سۆزلىرىنى ئۆگەنگەن بولسا، ھازىرقى ۋاقىتتا پۈتۈن تۈركىي مىللەتنىڭ ھەممىسىنىڭكى سۆزلىرى بىر بولغان بولاتتى. بىرسى ناننى ئەكمەك دەپ يۈرمەي، بىرسى نان دەپ يۈرمەي، بىرسى يەنە بىر نەرسە دەپ يۈرمەي، ھەممىسى بىر خىل نېمە بىلەن ئاتىغان بولاتتى. خۇددى شۇنىڭغا ئوخشاش بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ نېمە ۋاپات بولغاندىن كېيىن ئاشۇ ساھابىلەرنىڭ ئىچىدە، توختا، بۇ ئايەتكە بارسا، ئاۋۇ ئانداق يېزىۋېلىپ، بۇ قۇرئان ئەتىگۈن ئۆزى مۇنداق ھېلىقى كۆپ لۇغەتلىك مۇنداق بىر نەرسىگە ئايلىنىپ قالىدۇ. شۇ ۋاقىت، ئۇ ۋاقىتتا ھېلىقى بۇ نېمە چاتاق چىقىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بۇ يەردە بۇنىڭكى پەقەتلا شۇ قۇرەيش تىلىدا چۈشكەن تەرىپىنىلا، يەنى قويۇپ قويۇپ، قالغىنىنىڭ ھەممىسىنى سۈپۈرۈپ تاشلىۋاتايلى دەپ، ئۇنى سۈپۈرۈپ تاشلىۋەتكەن. ئەرەبلەرنىڭكى تىلنىڭكى بىرلىككە كېلىشىگىمۇ ناھايىتى چوڭ رول ئوينىغان، يەنى. مانا ئېيتقان ۋاقتىدا. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە نېمە دېگەن ۋاقىتتا، بىز ھازىرقى ۋاقىت، ھازىر مۇشۇ نېمىدە، مېنىڭدە بىر قانچە، 20 نەچچە قىسىم، 20 نەچچە خىل مۇشۇ ئەرەبنىڭكى ئىزاھ لۇغىتى بار. ئۇ مۇشۇ بىر قانچىسى مۇشۇ نېمىنىڭ ئىچىدە، ماۋۇ ئىنتېرنېتنىڭ ئىچىدە. مۇشۇ ئىنتېرنېتتىمۇ ناھايىتى جىق ئۆزى لۇغەت، ئىزاھ لۇغەتلەر باركەن. مىسال، لىسانۇل ئەرەب دېگەنگە ئوخشاش، ناھايىتى جىق نەرسە بار. ئاشۇ لۇغەتنىڭ ئىچىدىمۇ قەبىلىلەرنى نېمە قىلغان ۋاقتىدا، ئا قەبىلىدە ئانداق دەيدۇ، ما قەبىلىدە مانداق دەيدۇ. مەسىلەن، ھەسسان ئىبن سابىت دېگەن بىر شائىر بولغان شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا. ئاشۇ قەبىلە، ئاشۇ ئادەمنىڭكى نېمىسىنى، شېئىرىسىنى ناھايىتى جىق ئالىدۇ. مۇشۇ نېمىلىنىڭ ئۆزىدە، مۇشۇ تەپسىرلىنىڭ ئۆزىدە، تەپسىرنىڭ ئىچىدىن بولۇپمۇ قازى بەيزاۋىدە جىق شېئىرنى ئەكېلىدۇ. سەۋەبى نېمە دېگەن ۋاقىتتا، بىر ئايەتتىكى بىر لۇغەتنىڭ ئۆزىنى ئىپادىلىمەكچى بولسا، شائىرلار شۇ ۋاقىتتا ئاشۇ لۇغەتنى قانداق قوللانغان، قايسى مەنادا قوللانغانلىقى ئۈچۈن قوللانغان، شۇنىڭغا دەلىل قىلىش ئۈچۈن ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىسىدا ياكى ئۇنىڭدىن بۇرۇنقى ئېيتىلغان شېئىرلەردىكى ئىپادىلەشنىڭ ئۆزىنى ئەكېلىپ، مانا مۇنداق ئىپادىلەنتتى، مانداق مەنانى ئىپادىلەيتتى بۇ، دەپ ئانداق نېمە قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئەرەبنىڭكى كونا ئەدەبىياتلىرىنى بىلىش، مەسىلەن، ئەشەر مۇئەللىقە دەيمىز، سەبى مۇئەللىقە دەيمىز، ماقاماتىل ھەرىرى دەيمىز. ئۇنىڭدىن باشقا مۇشۇ شۇ زامانلارغا مەنسۇپ بولغان ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانى ياكى ئۇنىڭدىن بىر 20-30 يىل كېيىنكى زامان بولسىمۇ، ھەم ھېلىقى تىل ئۆزگىرىپ كەتمىگەن زامان بولسا، مىسال، ئۇمۇ جىق پايدىسى بولىدۇ. ئاشۇنداق نەرسىلەرنى ئوقۇغان ئادەملەرگە بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى بۇ ئايەتلەرنى، بۇ كەلىمىلەرنى چۈشىنىش ئوڭاي توختايدۇ. شۇ ۋاقىتتا قۇرئاننىڭكى ھەقىقىي مەنىسىنىڭ ئۆزىنى چۈشەنگىلى بولىدۇ. مەسىلەن، بايا بىز سالات كەلىمىسى توغرۇلۇقمۇ نېمە قىلدۇق؟ سالاتنىڭ ئۆزى ھازىر ناماز دەپ، لېكىن پەقەت ئاشۇنداق تەرجىمە قىلىقلىق. ئەسلىدە ئۇنىڭكى لۇغەت مەنىسى ئاشۇ كونا تىل بويىچە ياردەم قىلىش دېگەن مەنانى ئىپادىلەيدۇ. ھەم ئۇنىڭكى ئىستىلاھ مەنىسى، ئىستىلاھ مەنىسىنىڭ ئۆزى ناماز، دۇئا دېگەن مۇشۇنداق نەرسىلەرگە نېمە قىلىپ، قۇرئانى كەرىمنىڭ ئىچىدە چىققان پۈتۈن سالاتنىڭ ھەممىسىنى ناماز، دۇئاغا يىغىنچاقلاپ، مىللەتنىڭ ئۆزىنى پەقەت ناماز ئوقۇپ، دۇئا قىلىش بىلەنلا بەند قىلىپ، ئاشۇنداق ئۆزى قىلىپ قويغان. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئاشۇنداق ھەقىقىي مەنىسىنى نېمە قىلغان ۋاقىتتا، ئۆزئارا بىر-بىرسىگە ياردەم قىلىش، بۇ ئىنسانلىقتىكى ئەڭ چوڭ ئۆزى ئىنسانىي خىسلەت، مىسال. بىر ئادەم قىيىنچىلىقتا قېلىپ قالسۇن ياكى بىلىم جەھەتتە قىينىلىپ قالسۇن، ياكى بىر ئېغىر يېنىك نەرسىلەرنى كۆتۈرۈش جەھەتتە قىينىلىپ قالسۇن، ياكى مۇئامىلە جەھەتتە قىينىلىپ قالسۇن، ھەر خىل جەھەتتىكى ئىنسانلارنىڭكى نۇرغۇنلىغان قىيىنچىلىقلىرى بولىدۇ. ئاينداق قىيىنچىلىقلارغا ھەر جەھەتتىن بىر-بىرىگە يار يۆلەك بولۇش، بۇ ئىنسانلىقنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ ئۆزى بىر مەجبۇرىيەت، يەنى. ئاللا تائالا ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدە سالات كەلىمىسىنى ناھايىتى جىق يەردە، يەنى 80 نەچچە يەردە، مېنىڭكى ئېسىمدە قېلىشىچە، بەلكىم ئۇنىڭدىنمۇ جىقمىكى، ئاينداق ئۆزى زىكىر قىلىدۇ. مۇشۇنىڭ ھەممىسى نېمە بولىدۇ دېگەن ۋاقتىدا، سالات كەلىمىسىنىڭ ھەقىقىي مەنىسىنى چۈشەنگەن ۋاقتىدا، ئۇنىڭكى ئىنسانلارغا بېرىدىغان پايدىسىنى چۈشەنگىلى بولىدۇ. ئۇنى ئاپىرىپ، ئاشۇنداق دۇئاغا ياكى نامازغا ئاپىرىپ قويغاندىن كېيىن، ئۇ ئىنسانغا پايدىسى تەگمەيدىغان بىر نەرسىگە ئايلىنىدىغان گەپ. شۇڭا بىزدە تارىختىن بۇيان مۇشۇ سالاتنىڭ ئۆزىنى دۇئا، ناماز دەپ كەلگەندىن كېيىن، نامازنى جىق ئوقۇيدىغان، دۇئانى جىق قىلىدىغان بولۇپ، ئۇ ناماز بىلەن دۇئا، بۇ ئىككىسىنى قىلىش بىلەن ھېچقانداق ئىشنى ھەل قىلالمايدىغان بىر ھالەتكە چۈشۈپ قالىدۇ، مىسال. شۇڭا بۇ يەردە نامازنى يامان كۆرسەتكەنلىك ئەمەس. نامازنى ئاللا تائالا پەرز قىلغان بويىچە ئوقۇساق بولدى. ئەمما ئۇنىڭ سىرتىدا ئاللا تائالا ھېلىقى بۇيرۇمىغان نەرسىنى كەچ قىلىۋەرگەن ئورنىدا باشقا نەرسىنى ئۆگىنىش، باشقا بىر ئىشنى قىلىش، بۇ ئۆزى ياخشى بىر نەرسە. شۇنىڭ ئۈچۈن بۇ قۇرئاننى چۈشىنىشنىڭكى يەنە بىر ئەڭ چوڭ ئۆزى نېمە، تەرىپى نېمە دېگەن ۋاقتىدا، ئەرەبلەرنىڭكى كونا ئەدەبىياتلىرىنىڭ ئۆزىنىمۇ ئاختۇرۇپ كۆرگەن ۋاقتىدا، پەيغەمبەرلەرنىڭكى شۇ زاماندا قىلغان ئىش ھەرىكەتلىرى، مىسال، ئاشۇ ئىبن ئىسھاققا ئوخشاش، مىسالدا، مۇشۇ نېمە، تارىخى تەبەرى دېگەنگە ئوخشاش ئاشۇنداق تارىخلارنى ئىنچىكىلەپ ئوقۇپ، مەسىلەن، دىنىي ساھەدىكى ئىنسانلارلا يازغان كىتاب ئەمەس، باشقا مۇشۇ ئۆزى نورمال يېزىلغان تارىخنى ئوقۇغان ۋاقتىدىمۇ قۇرئاننىڭ ئىچىدە نۇرغۇنلىغان نەرسىلەرنى ئۆزىنى چۈشەنگىلى بولىدۇ، مىسال. مۇنداق ئوقۇش ئارقىلىق قۇرئاننى كەڭ دائىرىدە جەمئىيەتكە ماس كېلىدىغان، جەمئىيەتتىكى مەسىلىلەرنى توغرا ھەل قىلالايدىغان ئۇسۇلدا چۈشىنىش، بۇ ھازىرقى مۇشۇ دەۋاتقان چىگىلىشىپ كەتكەن مۇشۇ مەسىلىلەرنى ھەل قىلىشقا ناھايىتى زور ئەھمىيىتى بار. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز بىزنىڭ بەزى بىر گەپنى قىلىشىمىزدا خاپا بولۇشنىڭكى ھېچقانداق ھاجىتى يوق. ئەمما قۇرئاننىڭ ئۆزىنى چۈشىنىشكە تىرىشسا، ھېچقانداق ئۆزى نېمە بولمايدۇ، مىسال، زىيىنى بولمايدۇ. ئۆتكەندە بىر ئەرەب ئالىمنىڭكى گېپىنى قىلىپ، بىرسى گەپ قىپتۇ، مەسىلەن، كۆسەن ئۇستازنىڭ ئۆزى گەپ قىپتۇ ئاشۇ يەردە. ماشۇ ئانداق مانداق دەپ. ئۇ ئادەمنىڭ دەۋاتقىنىنى ئۇ ئادەم چۈشىنىۋاتامدۇ؟ ياكى بولمىسا سېنىڭ كاللاڭدا ئۆتمىسىلا ئۇ ئادەم دەۋاتقىنى خاتامۇ؟ سەن ئۇنىڭغا ئۆزى مۇرتەت، مۇرجى، كاپىر دەپ ھۆكۈم قىلىشنىڭ ئورنىغا، ئۆزۈڭ سەن ئالىم بولساڭ، بېرىپ شۇ ئادەم بىلەن سۆزلەشمەمسەن؟ پۈتۈن دۇنيادا جار سېلىپ ئۇنىڭ ئۆزىنى، ئۇنى ئەسكى ئادەم قىلىپ مىللەتكە تونۇشتۇرغۇچىلىك. مەسىلەن، تۈركىيەدە مەن يوق ھازىرقى ۋاقىتتا، تۈركىيەدە بولسام، ئاشۇ ھازىرقى قۇرئانچى دېگەن ئادەملەرنىڭ ھەممىسىنىڭ قېشىغا بېرىپ، پاراڭلىشىپ، ئۇلاردىن نۇرغۇن بىلىملەرنى ئۆگىنىپ، مىسال، مېنىڭمۇ نۇرغۇن خاتا ئۆزى ھېلىقى ئۆگىنەلمەي قالغان ياكى يەرلىرىم بولۇشى مۇمكىن. بەلكىم مېنىڭمۇ نۇرغۇنلىغان ئۇلارغا پايدام تېگىشى مۇمكىن. چىرايلىق سۆھبەتلىشىپ، ئىشنى سۆھبەت بىلەن ھەل قىلسا، ئۇ ۋاقىتتا نۇرغۇنلار ئۆزىمۇ پايدا ئالىدۇ، باشقا ئادەمگىمۇ پايدا بېرەلەيدۇ، مىسال. بىر ئادەم ئۆزىنىڭكى ئېتىقادىدىكى نەرسىگە ئوخشىمايدىغان بىر گەپنى قىلىپ قويسىلا، كاپىر، مۇرتەت، مۇرجى دەپ بەش پاتمان قالپاقنى كىيدۈرۈش ھېچقانداق ھاجەت يوق. ئىلىم ئوقۇغان، ئەھلى ئىلىم دېگەن بىر نەرسىگە ھاقارەت بۇ نەرسىنىڭ ئۆزىچۇ. ھېلىقى دۈشمەن يارىتىشتىن باشقا بىر نەرسە يوقچۇ بىزنىڭ كاللىمىزدىچۇ. ئۆزىمىز بۇ پۈتۈنلەي ھېلىقى مەككە مۇشرىكلىرى ياكى ئاشۇ تارىختىن بۇيان پەيغەمبەرلەرگە قارشى تۇرغان ئىنسانلارنىڭ تۇتقان يولى ئاشۇ. ھەمدە مۇشۇ خىتاينىڭ تۇتقان يولى، يەنە بىر تەرەپتىن ئېيتقان ۋاقتىدا. بۇ خىتاي ئاشۇ بىر ئادەمنى جەمئىيەتتە ئىش قىلالماس قىلىۋېتىشنى نىيەت قىلسا، ئۇنىڭغا ھەر خىل لەقەملەرنى قويغۇزۇپ، مىسال، مەخسۇم ھاجىم ئۆز ۋاقتىدا شۇنچىلىك ئۆزى ياخشى دەرسنى قىلىپ، بالىلارغا شۇنداق دەرس ئۆگىتىۋاتسا، ئۇ ئانداقكەن، مانداقكەن دەپ ئاشۇنىڭغا نۇرغۇنلىغان لەقەملەرنى قويۇپ، مۇشۇ ھەدىسكە ئىشەنمەيدىكەن ياكى بولمايدۇ، مۇشۇ ھېلىقى نېمىكەن، ھېلىقى ۋاھابىيكەن دېگەن مۇشۇ نۇرغۇنلىغان لەقەملەرنى قويۇپ، ئاشۇ مەخسۇم ھاجىمنىڭ ئۆزىنى ئاشۇنداق ئۆزى ئازابلىغان ئىنسانلار بولغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇ نېمە دېگەن ۋاقتىدا، مەخسۇم ھاجىمنى ئاشۇ ئىشتىن ۋاز كەچتۈرۈپ، پەقەت ئۇ مەخسۇم ھاجىمنى ئىش قىلمايدىغان قىلىۋېتىش كېرەكتە. شۇنىڭ ئۈچۈن قىلىۋاتقان بىر تىرىشچانلىق خالاس. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى نەرسە نېمە دېگەن ۋاقتىدا، بىزنىڭكى ئۇ يەردە بىلىشكە تېگىشلىك نەرسە ناھايىتى مۇھىم. يەنى ئاشۇ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئاشۇ نەرسىنىڭ ئۆزىنى شۇ قۇرئانى كەرىم چۈشەندۈرگەن بويىچە چۈشىنىش ئۈچۈن ئەرەبنىڭكى لۇغەتلىرىنى ئىستىلاھ مەنىسى ئەمەس، ئەسلى مەنىسىنى بىلىش ۋە ئۇ گرامماتىكىسىنى توغرا سېلىشنى بىلىش، ئۇ يەردىكى ئۇسۇلنى، مىسال، گرامماتىكا ئۇسۇللىرىنىڭ ئۆزىنى ياخشى بىلىش، مۇشۇ نەرسە خېلى يېتەرلىك بولىدۇ. شۇ ۋاقىتتا ئاشۇنى ئۆزى ھېچقانداق بىر ئادەمنىڭ كۆز قارىشىنى قوشماي تۇرۇپ، مەزھەپلەرنى قوشماي تۇرۇپ، مۇشۇ جۈملە مۇشۇ يەردە ياكى مۇشۇ ئايەت مۇشۇ يەردە نېمىنى ئىپادىلىمەكچى؟ ئۇنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭ كاللىسىدا بىر مۇلاھىزە قىلىپ، ئاندىن كېيىن جەمئىيەتتىكى ئەمەلىي ئەھۋالغا سېلىپ تۇرۇپ، ئۇنىڭ ئۆزىنى مۇشۇ جەمئىيەتتىكى ئەمەلىي ئەھۋالغا توغرا كېلەمدۇ؟ ئۇ مەسىلىنى ھەل قىلالامدۇ؟ بۇنداق ھالەت چۈشەنگەن ۋاقتىدا ئۇ قۇرئاننى چۈشەنگىلى بولمايدىغان ھېچقانداق بىر يېرى يوق. يەنى بايا دېگەنگە ئوخشاش، ئاددىي سۆز بىلەن تەركىب تاپقان، ئاددىي سۆزدىن تەركىب تاپقان بىر كىتاب. ئۇنىڭ ئۈچۈن ئۆزى بولىدۇ بۇنى چۈشىنىشكە. ئاشۇ ھېلىقى بىرسى باياتىن يەنە ھازىرمۇ ماڭا شۇنچە گەپنىڭ ئارىسى ئايىغىدا دېدىلە. قۇرئاننى چۈشەنگىلى بولمايدىغان كىتاب دېيىشنىڭ ئۆزى ئەڭ چوڭ توسالغۇ-دە. ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئەڭ چوڭ توسالغۇ شۇ. قۇرئاننى چۈشەندۈرىدۇ دەپ، ئانىڭدىن كېيىن باشقا نەرسىنى ئەتراپىغا ئەكىۋېلىشنىڭ ئۆزى پۈتۈنلەي خاتا يولغا مېڭىشنىڭكى بىرىنچى باسقۇچلىرى شۇ. قۇرئان چۈشەندۈرگىلى بولمايدۇ دەپ بىر ئۇنىڭ تامغىنى ئۇرىدۇ. ئاخىرىدا ئۇنى چۈشەندۈرىدىغان كىتاب دەپ مەزھەپلەرنىڭكى كىتابلىرىنى، ئاندىن كېيىن رىۋايەتلەرنى ئەكېلىپ، ئۇنىڭغا ئۇ قۇرئاندىكى ئايەتلەرنىڭ ئۆزىنى بۇرمىلاپ باشقا نەرسىگە ئاپىرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ تامامەن خاتا يولغا مېڭىشنىڭكى يولىنىڭ ئۆزىنى شۇ يەردە ئۆزى باشلىۋالىدۇ دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن ئۇنداق نەرسىدىن يىراق تۇرۇش لازىم قۇرئانى كەرىمگە يېقىنلاشقان ئىنسانلار. ئالدى بىلەن كاللىنى توغرىلاشتا مايندسېت دەپ قويىدۇ. قۇرئان چۈشەنگىلى بولىدىغان كىتاب. ئاللا بۇ ئەقلىڭلارنى ئىشلىتىڭلار، چۈشىنىدىغانلار ئۈچۈن، ئەقلىنى ئىشلىتىدىغانلار ئۈچۈن بۇنىڭدا ھېكمەتلەر بار، بۇنىڭدا دەرسلەر بار، بۇنىڭدا ساۋاقلار بار، بۇنىڭدىن پايدىلىنالايسىلەر دېگەن بىر كىتاب بۇچۇ. ئەلۋەتتە. ئەگەر ئانداق بولمىسا، بۇ چۈشەنگىلى بولمايدىغان كىتابنى ماڭا بېرىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە مەندىن بۇنىڭدىن سوئال سوراق قىلسا، مەن ئەلۋەتتە سەن چۈشەنگىلى بولمايدىغان بىر كىتابنى نازىل قىلغانتىڭ دېمەمتىمەن، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئاللا رازى بولسۇن. ھە، ئەخمەتجان قېرىندىشىم، باشقا سوئاللار بارمۇ يوقمۇ؟ ئاساسەن ئاخىرىغا كېلىپ قالدۇق. بولسا. ئەمدى كېلەر قېتىمدا ماۋۇ پۈتۈن مۇشۇ دەرسىمىزنىڭ ئۆزىنى خۇلاسىلاش، بۇنى نېمە مەقسەتتە قىلدۇق، مىسالدا، مۇشۇ قۇرئاننىڭ ئۆزىنى ئوتتۇرىغا چىقىرىپ، بۇنىڭ مەزمۇنلىرىدىن خەلقىمىزنىڭ ئۆزىنى خەۋەردار قىلىشتىكى مەقسىتىمىز نېمە ۋە دېگەن ساھەدە ۋە ئۇنى خۇلاسىلاش، خۇلاسىلاپ بىر نېمە قىلايلى دېدىم. خۇلاسىلىغاندىن كېيىن كېلەر قېتىمقى دەرستە مۇشۇ ئىككى يىل نەرسە تۈگىسە، مەقسىتىمىز ۋە ئۇنى خۇلاسە سۈپىتىدە بىر نېمە قىلساق، ئۇنىڭدىن كېيىن بۇ مۇشۇ ھازىر قۇرئان نەزەر پروگراممىمىزنىڭكى مەسىلە ساھەسىدە توختىلىش نېمىسىنىڭ ئۆزىنى مۇشۇ يەردە بولدى قىلايلى دەپ ئويلىدىم. كېيىنكى تەتىلدىن كېيىنچۇ دېگەن ۋاقتىدا، تەتىلدىن كېيىن ئىنشائاللا قۇرئاننىڭ بېشىدىن باشلاپ بىر تەرجىمە قىلىپ ماڭامىز دەپ ئويلاۋاتىمەن. ھەر بىر بۆلۈمنى بىر، مەسىلەن، قۇرئاندا سۈرە بەقەرىنىڭ ئۆزىنى 40 سەجدە دەيدۇ. 40 سەجدە دېگەننىڭ ئۆزى 40 بۆلۈمگە بۆلۈنىدۇ. ھەر بىر بۆلۈمنىڭ ئۆزىنى بىر تەرجىمە قىلىپ، شۇ يەردە خۇلاسىلاپ قىلساق، تېخىمۇ بەك ئۆزى ياخشى بىر نەرسە ئوتتۇرىغا چىقىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا كېلەر قېتىمدا يا بىر دەرس بولا ياكى ئىككى دەرس بولا بۇ، نېمە، بۇ خۇلاسە. ئاشۇنىڭ بىلەن كېلەر قېتىم دەرس ئاشۇ بولسۇن دەپ ئويلىدىم ئەمدى. مەيلى، مەيلى، ئاللا رازى بولسۇن. ھېلىمۇ يامان ئۇزۇن بىر دەرسلەر بولۇپ كەتتى بۇچۇ. ھە. شۇنداق بولسىمۇ يەنە بىر قۇرۇق گەپ قىلمىدۇق، ئىشقىلىپ، توغرا گەپنى يەتكۈزۈشكە تىرىشتۇق. ئاللا رازى بولسۇن. ئۇنداق بولسا شۇ كېلەر 96-ساندا قېرىنداشلار بىلەن يەنە يۈز كۆرۈشىمىز. ئاللا رازى بولسۇن ئۇستاز، رەھمەت سىزگە. بولدى، ئاللاغا ئامانەت. قەدىرلىك قۇرئاندىن نەزەر پروگراممىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان بىلەن ئارىمىزدىكى توسالغۇلار دېگەن دەرسىمىز مۇشۇ يەردە تامام بولدى. ئىنشائاللا، يەنە كېلەر ھەپتە يەنە مۇشۇ سائەتلەردە كۆرۈشۈشكە نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.